یکی از قدیمی‌ترین و تأثیرگذارترین نهادهای هزاره، تنظیم نسل نو هزاره مغول، چه زمانی و چرا تأسیس شد؟ اهداف و آرمان‌های این نهاد، این نهاد دارای چه ساختار تشکیلاتی می باشد؟ در بیش از نیم قرن فعالیت این نهاد چه دستاوردهایی داشته و با چه چالش‌هایی روبرو شده است؟ شخصیت‌های تأثیرگذار هزاره که عضو این نهاد بودند و یا در ارتباط با این نهاد چه کسانی بودند و می‌باشند؟ پلان‌ها و برنامه‌های این نهاد در شرایط فعلی چیست و نقشه راه آینده آن چه می‌باشد؟ برای پاسخ به این پرسش‌ها مهمان عزیزی داریم. آقای نادرعلی هزاره، یکی از بزرگان هزاره در پاکستان و رئیس تنظیم نسل نو هزاره مغول. آقای نادرعلی هزاره، بسیار خوش آمدین به برنامه گپ و گفت‌های بین رشته‌ای. در ابتدا اگر سلامی درودی با بینندگان دارین، بفرمایید. بسیار تشکر آقای میر هزار، کامران میر هزار. بسیار تشکر از شمو که شمو باعث شدین که امی صدای، آواز از موره یا تورهای از موره، گبای از موره د قوما یا بینندگان چینل از خود خو شمو د طول و عرض دنیا میرسندنین. بسیار تشکر از شمو، سلامت بشین. و ما برای بینندگانی که د گوشه و کنار دنیا آواز از مو ره میشنوه، برای ازونا سلام و احترامات عرض مونم و امیدوار هستم که از خداوند لایزال و متعال که خداوند عالم پگ قوما را که د هر جای باشن خوش و خرم، شاد و آباد و سرخرو و سرفراز باشن. زنده باشید، سلامت باشین. شما یکی از بزرگان قوما هستین در پاکستان. بسیاری شما را می‌شناسن، ارادت دارن خدمت شما. با این وجود بسیاری شما را نمی‌شناسن، به ویژه نسل نو که شما را نمی‌شناسه. امکان داره یک معرفی مختصر از خود خو ارائه کنین تا بیننده‌های ما بهتر شما را بشناسن؟ آقای میر هزار، امی فقط یک بچه آزره استم. د شار کویټه پاکستان، امی د ماسټری از ما از بلوچستان یونیورسیټی د 1982-83 ماسټری خو کدوم د منه کامرس. فعالیت هایی که مردمی بوده یا برای جامعه بوده یا برای مردم آزره بوده، کم و بیش از منی هزاره اسټوډنټ فدریشن که هزاره اسټوډنټ فدریشن د منی کالجز، منی یونیورسیټیز یا منی جی بولان میډیکل کالج یا مختلف امزی اداره تعلیمی اداره، هر گروه های دیگه قوما مثل پشتون، مثل بلوچ، اونا از خود خو درن. باز امی رقم بچای آزره هم به نام هزاره اسټوډنټ فدریشن از خود خو یک نهاد داشتک و ما د منی ازو صدر هزاره اسټوډنټ فدریشن بودم دو دور. باز از د 1977 د منی تنظیم نسل نو هزاره عضویت گرفتم. تنظیم و قد هزاره اسټوډنټ فدریشن مرام و مقصد شی چندان دور نبودن، بسیار نزدیک بودن. و امو رقم ازو بعد د تنظیم ما، تنظیم نسل نو هزاره مغول، نفرایی که مغول را میشنوه شاید بسیار چیز میشن. امی د منی ازی دو دفعه ما سیکرټری جنرل مندم. یک دور شی 3 سال است، 3 سال، 3 سال، 6 سال. و بعدا اینی سال پنجم از ما است به حیثیت مدیر یا رئیس یا چیرمین تنظیم نسل نو هزاره مغول که کار کده رهی استه. امی قد مشکلات و مسائل مردم پنجه نرم منی، یعنی خدا کنه که مو یک کاری کده بشی بیتنی و مو را توفیق بیده که مو امی ذمه داری را که د دوش خو گرفته، امی را بسیار د صادقانه و احسن پیش ببری که اگر پیش ببری بسیار کیټه توره. بسیار تشکر. آره، امی رقم که شما موگین، د تنظیم د سال 1965 تأسیس شد، یعنی 58 سال پیش. د او وقت اوضاع هزاره چطور بود؟ د وطن چطور بود؟ د هزارستان، در پاکستان چطور بود؟ میشه یک تصویری از اوضاع هزاره، روزگار هزاره د او شرایط ارائه کنین؟ آقای امی کامران میرآزار، ای رقم استه که تنظیم نسل نو هزاره مغول د 1 جنوری 1971 تأسیس شد. البته تاریخچه ازی یا ای که ریشه می‌گیره، یک نهاد دیگه ازی پیشتر، دو نهاد دیگه ازی پیشتر، یک نهاد د 1960 به نام انجمن فلاح و بهبود هزاره که د اینجی وجود داشته که د منی ازو کلانای ازره، کټسرای ازره، به نام مرحوم سردار محمد اسحاق خان، به نام که برادر کوچک جنرال محمد موسی خان بود، اونا بودن و امی رقم آقا فقیر حسین خان بوده، به نام محمد علی اختیار بودن، غلام علی نجاتی بودن، کلو ایتر نفرا بودن. باز ای انجمن فلاح و بهبود که جور شده بود، یک از کلانترین مقصد ازی ای بود که امو بچای آزره که مثلاً روزگار ندره، البته د شعبه درس و تدریس بسیار شوق دره، علاقه دره، اونا را اینا فاینانس موکدن، کمک موکدن تا که اینا برن د پیش د پروفیشنل کالجز اینا بخوانن و امی رقم بعضی کارهای فلاحی دیگه اینا موکدن. باز ای آمد تقریباً د 1967، 68 ای اداره منحل شد. باز امی نفرایی که د منی انجمن فلاح و بهبود بود، باز بعضیای از اینا آمدن د منی تاج کلب. باز د منی تاج کلب اینا 1 سال، 2 سال بودن. باز از تاج کلب بعد امنا کسایی که از انجمن فلاح و بهبود بودن و د منی تاج کلب بودن، باز امینا تمام شی تقریباً یک جای شدن. باز تنظیم نسل نو هزاره مغول را د 1 جنوری 1971 تأسیس کرد. دیگه وقتی که تنظیم نسل نو هزاره مغول تأسیس موشه، د شار پاکستان، د منی کویټه، مردم آزره بسیار د غرور، بسیار خوب زندگی مونه. د منی ایجوکیشن بسیار خوب استه، د منی آفیسرز که د منی سکرتریت استه یا د جاگای دیگه استه، آزره امی چیز شی بسیار خوب استه. البته آزره که د افغانستان استه، باز او آزره مو او وقت خو، یعنی ما خود از ما ایره ما بگم، متاسفانه ما افغانستان هوش نکدم یا ندیدم. یک از آرمان از ما شد که بیخی، یعنی ما ایقدر شوق داشتم که ما باید مرفتم سرزمین پدری را ما هوش موکدم. باز ای خدا خبر دیگه چطور تا هنوز نصیب از ما نبوده یا نشده دیگه چطور. بهرحال، یعنی او مردمی که اینجی میمدک، آزره که از افغانستان میمدن، اینا تمامی از اینا، اینا هنرمند نبودن، تعلیم نداشتن. باز اینا که میمدن بیچارگو تمام شی د معدن زغال سنگ کار موکدن. یعنی د مچ بولان که است معدن زغال سنگ است، اونجی کار موکدن، د ماروت کار موکدک، د ډیګاری کار موکدن، د دکی کار موکدک، د هرنایی کار موکدک، یعنی د بسیار تعداد زیاد. ای تمامی از اینا که میمدن، خصوصاً وقتی که یخی موشدک، باز اینا طرف شار کویټه میمدن، از طرفای جاغوری میمدک، از ای منی هزارجات بودن، اینا از مختلف علاقای شی اینا میمدن، چرا که اونجی یخی موشدن، باز اینا کدوم کار نمیتونستن، باز میمدن اینا د امینجی 3 ماه، 4 ماه، 5 ماه کار موکد، باز پس اینا مورفتن. یعنی د او وقت ما فکر نمونم که اوضاع او مردم اونجی خوب بوده، خوب نبوده. یعنی بسیار مزدوری روډ را اینا موکدن، کار مثل که روزانه کاری موکدن. یعنی بودن که غریبا مورفتن از اینجی مو نزدیکی علاقه از مو که است یک کوه است به نام کوه مری آباد، باز اینا مورفتن از اونجی امی پشتره ماخی ره میورد، خار را، پشتره که چیز است بری میوردن سودا موکدن، باز چوب میوردن سودا موکدن. باز بسا اوقات باز غریبا از کوه تا موپریده، فوت موکدن. قدر ایتر واقعه موشده که اونا چی موشدن، مثلاً د مکان کویله اینا تصادف موکدن، چیز موکدن، امی فوت موکدن دیگه. اینا تمام شی امو رقم کارا موکدک دیگه. یعنی اوضاع قومایی که مو اینجا زیاد اصطلاح استعمال مونی، موگه از اول بی کوتل. یک ایل بی کوتل، یک اول بی کوتل. بس از اول بی کوتل کی مردم میماد، اول بی کوتل به اصطلاح ډیورنډ لاین او طرف شی که هر کس کی است او اول بی کوتل، ایل بی کوتل پاکستان دیگه. بس از او دور که میماد مردم ایتر اوضاع اقتصادی شی، تعلیم شی، چی شی خوب نبودن، ضعیف بودن. درست است. خب ما د وطن هم همو رقم می‌گفتن، بلنه و تینه می‌گفتن دیگه. شما هم همو رقم چیز شی ره دارین. چطور د او وقت کدام عوامل باعث شد که امی بنیانگذاران تنظیم بخواین امی تنظیم را تأسیس بکنن؟ چی عواملی و چی دلایلی داشت که این تنظیم ایجاد شود؟ آقای کامران، ما خو یک چیز به اصطلاح معذرت می‌خوایم، شاید اگر لهجه از ما، یعنی ما بسیار کوشش مونم که د لهجه آزرگی تو را بگم. ای رقم نشده که د منی ازی ما د جایی که بسیار مجبور شدم، ما شاید یگو لفظ انگریزی موگم، لیکن امورم نموگم. البته اردو ره کوشش نم خیلی منی شی گډ نکنم، تاکه امی قومایی که گپای از مو ره گوش مونه، اونا باید بفهمه دیگه. مقصد هم امویه دیگه. اگر یگو جای نفهمیدن، ما قبلا گفتم که ما معذرت می‌خواهیم دیگه. ای رقم بوده که وقتی که تنظیم نسل نو هزاره مغول تاسیس موشه، د منی پاکستان آزره متاثرین جنگ امیر عبدالرحمن خان است که کسایی که در 1880 د منی افغانستان قد حکومت مرکزی آزره جنگ مونه، آزره شکست مخوره، بز اونا مایگریٹ مونه یا مهاجر موشن، د ای طرف مرز ماین، وقتی متحده هندوستان بوده دیگه. د شهر کویټه زیاد امو مردم بودن که مثلا د منی ازو از طایفه آزره، از مردم ارزگان که به نام طایفه ارزگانی بوده، اونا قدیمی آزره بودن، آزره قلندر قدیمی بودن، آزره پولدا، آزره تاینه مسکه و امی رقم مناطق دایکنډی و دایزنگی و شهرستان و ورس و اینا تمام کسایی بودن که اینجا آمده بودن و اینا اونا فراریا بودن. باز ای رقم بوده که باز امو بابا کلونی از اینا که استه یا بابا گونج خو، اونا خو د خانه که میشیشتن، باز جنگ ارزگان را یا جنگ هزارستان اونا نقل می‌کردن، زمزمه می‌کردن قد طفلای خو، قد اولادهای خو، قد دیگا که بری آزره چی رقم یک روزای بد تیر شده، قد سیاه سرو چی رقم شد، قد چل دختران چطور شد، زمینا ره اینا چطور گرفتن. باز کلو ایتر فامیلی د منی خود بلوچستان است که اونا زنای شی آزره بودن. ما خود از ما د یک وقت د دوکی بودم، باز او مردم دوکی که است از اینجا 5 ساعت راه است. باز او موگفتن که اینجی یعنی آغل که است که بوری، د منی ازو که است دو سیاه سر آزره است که اونا زنای از اینا است که سابق، حالی فعلا پیر شده، آجی شده دیگه. او محرومیت ها که است سبب شد، علت جور شد که مردم به اصطلاح امی یگی تر نهاد را ضرورت شی محسوس کردن که باید بلدی مردم خو، بلدی قوم خو، بلدی نسل آینده خو باید کار کنه. باز اونا ای را چیز کردن، امو جوانایی که د منی ازی چیز بودن، بنا کردن ای را که ما اگر بخوایم ما نامای شی هم، یک از رساله اینجا است به نام ذوالفقار. ای رساله تنظیم نسل نو هزاره مغول است. ای چاپ شده د جلد اول د 1972، اکتوبر 72. یعنی اولنه شماره تنظیم وقتی تاسیس موشه، باز امی رساله را د سه زبان بر مونه. یک زبان اردویی د منی ازی، فارسی، انگلیش. باز د سرورق ازی که است منی ازی همو نفرایی که به اصطلاح بنیانگذاران بودن یا کسایی که تنظیم را جور کردن، همو کسا تمام عکس شی است که د منی ازی که ما بگم، حیدر علی، حیدر کارمل مشهور بود، جلیله حیدر اگر نام شنیده باشین، بابی جلیله حیدره. حیدر علی جاغوری دیگه. حیدر علی جاغوری، بله. ای منی شی عکس شی است. باز که است جوائنٹ سیکرٹری عبدالرحیم است، رکن مجلس عامله سید محمد حسینی است، نایب صدر اول، جناب غلام علی حیدری صدر استه. غلام علی حیدری یک از چیز بودن که بعداً قریباً زیاد چیرمین د منی تنظیم نسل نو هزاره اینا مندن و اینا امو سینیر ترین آدم بودن که منی تنظیم زیاد عمر خو دده. غلام علی حیدری، جناب سید مظفر علی شاه زیدی. سید مظفر د منی برنامه آزرگی که ما قبلاً ذکر کدم، سید مظفر بسیار رول کلیدی داشته. سید مظفر شاه سیکرتری نشر و اشاعت بود. امی رقم نواب علی است، رکن مجلس عامله است. جناب سید عاشق حسین زیدی رکن مجلس عامله است. محمد هادی قاسمی جنرل سیکرتری است. جناب الطاف حسین سیکرتری گیمز است. جناب علی اکبر مهدی سیکرتری تعلیم است. قربان علی رکن مجلس عامله است. قربان علی جانان رکن مجلس عامله است. جناب سید اسماعیل حسینی رکن مجلس عامله است. غلام حسن نایب صدر دویم است. جناب محمد جمعه رکن مجلس عامله است و جناب غلام عباس عسکری خزانچی. یعنی د منی ازی کلو شی فوت کده، زنده نیین. من نامای ازینا ره گرفتم، گفتم یک یاد بود هم موشه. اونایش که زنده یه خدا اونا را نگاه کنه و اونایش که فوت کده خدا اونا را مرحمت کنه که اونا یگی تر میراث را بلده نسل آینده بری آزره اشتن که مردم کم و بیش از او مستفید شده ریه. روح همه ایشان شاد باشه. همه بزرگان هزاره که تلاش کردن برای سعادت و تغییر وضعیت هزاره، روحشان شاد باشه، روانشان شاد باشه. خب، نادر علی، حالی چرا، علت چه اهدافی را داشتن از تأسیس تنظیم؟ اینا چه هدفهایی را دنبال می‌کردن؟ تنظیم یک از بنیادی اهداف شی د ابتدا که بودک، وقتی که د وجود آمدک، امی چیز بودن که یک شعار د او وقتا می‌دادن و د گلیا اینا جلوس بر می‌کدن که مو کی استه؟ یک آزره. یعنی مو یک آزره استه. د منی شار کویټه یک رواجی رقم استه که هر آزره ای که از منی افغانستان، از هر منطقه ای که آمده، مثلاً طایفه ارزگانی، اینا از خود یک چانده داره. مثلاً د مرگ و مردن و خیرات، باز اینا همو از خود یک حساب کتاب دارن د منی خانگی. امی رقم مردم قلندر، امی رقم دیگه طایفه های آزره که استه. بس تنظیم د خلاف ازی بود. تنظیم موگفت نه، مو پگ مو یک آزره استه. نباید ای رقم مثلاً که طایفه طایفه شدی. وقتی که مو طایفه طایفه شدی، مو کمزور موشی. بس خصوصاً د ایامی که انتخابات موشدن، باز اینا امی سیٹ اپی به اصطلاح طایفگی ره اینا د منی پالیټکس یا سیاست میوردن. باز هر کس همو قوم درگی موکد د منی خو که ما قوما از خود خو ره ووټ میدم. مثلاً اونجی آزره مطرح نبود، باز طایفه طایفه موشدن. باز چی موشد که امو طاقت و قوت آزره ختم موشد، تقسیم موشد و آزره کمزور موشد. و تنظیم د خلاف ازی بود. تنظیم گفت نه، مو کی استه؟ یک آزره، تمام مو یک آزره استه. و یک از چیز تنظیم که وقتی که موگفت آزره، باز آزره ره موگفت که آزره مرز ندره. همزو ابتدای شی همی گپ بوده. ای رقم نبود که مثلاً آزره پاکستان یا آزره افغانستان یا آزره ایران یا آزره ای که د هر سر دنیا بشه. اینمی یک افتخار تنظیم را حاصل استه که تنظیم همزو ابتدای شی همی فکر شی بوده که چیزا نبودن که مثلاً ما فخر کنم که نه، ما آزره پاکستان استم و ما برتر استم از برزی آزره افغانستان، یا آزره افغانستان اونا افتخار کنه که نه، آزره پاکستان سیولایز نیه یا متمدن نیه یا پسمانده یه. او رقمه نبود. مو تمام مو گفتی آزره، تمام آزره. اونمو بزرگان از مو که ما نامای شی آلی گرفتم، اونمو اینمی سوچ را، اینمی فکر را، اینمی عقیده را تمامی آزره را د منی شار کویټه داده که آزره تمام شی یک آزره استه، منی ازی دو آزره نیه. و از اینمی فکر سبب شد که ما قبلاً که قد شمو قصه موکدم، یعنی کفن دفن افراد بی‌وارث، که مثلاً یگو وقت اگر یگو کس فوت موکدک، باز یک مشکل یگو وقت بود که کس او را ذمه داری نمی‌گرفتن و بعض اوقات مشکل بود که او ره کی ببره، د کجا ببره و چه رقم دفن کنه، کس راضی نموشدن. بس تنظیم که است امی ره د دوش خو گرفته. یعنی 53 سال، دمی 53 سال کس یادی نمیده که اگر یگو هزاره فوت کده بشه و او د دشت منده بشه، از ای بارڈر، از ای ژوب گرفته، از چمن گرفته، از ای تفتان گرفته، د هر جایی که هزاره یا تصادف کده یا ناجور بوده یا مزدورا بودن، بیچارگو کار موکدن، د کارای سنگ کار موکدن، کارای روڈ کار موکدن، کانی کولا کار موکدن، اینا تمام چیز افغانستان بودن. بس اگر ناجور موشدن، امزونجی که آمده بودن از افغانستان خبر نبود دیگه تر، به اصطلاح بس که چیز موشدن، بس بیچارگو ره مو کفن دفن ازو ره تنظیم موکده. باز تنظیم یک از چیزی آزره کویټه، آقای کامران، یک چیز داشتن که آزره کویټه یک غرور ملی همیشه داشتک. آزره کویټه که شهید مزاری خو که د 1989 موگفت که هزاره بودن جرم نباشد، مگر د پاکستان هزاره بودن جرم نبود، هزاره بودن افتخار بود. اونمو غرور ملی رقم بود که د زنای که مثلا مسئله طلاق موشد یا مسئله جګړه و تنازعات ریزه پیزه موشد، باز تنظیم موگفت ایره کس د عدالت برده نمی‌تنه. که مثلا د عدالت بوره و زن آزره د عدالت پیش جج پیش شونه که مثلا ما طلاق می‌خوایم یا طلاق نمی‌خوایم، نه، باز ایره ننگ خیال موکد که نه، د تنظیم بیرین کیس را، مو د تنظیم فیصله مونی و بسیار خوب فیصله موکد. باز مثلا د منه شار کویټه آزره گداگر نبود، آزره سوالی نبود که دست خو پیشی اوغو پیش کنه، پیشی بلوچ پیش کنه. و تا هنوز را هم یک از افتخارات است که اونا خودون چم موگه که ای مردم گداگر ندره، الله خیر ندره. او ره هم تنظیم منع موکد که نه، الله خیری نکنین، امینجی تر استه، خشک استه، امی ره تمام موخوره. اگر یگو مشکل داشتین، حالی مثلا پیش تنظیم مایه، بس تنظیم د مطابق امزو وسایل خو ازونا قاطی کمک مونه. باز تنظیم ایقدر یک قدرت داشتک د ای شار که وقتی که تاسیس شده بودک، یعنی د منه شار بانوای آزره بدون یگو مرتکه د بازار رفته نمی‌تنستک، موگفت اجازت نیه. هر کسی که د بازار یگو خاتو بری خریداری موره، باید یک مرتکه ره قاطی ببره، اگر نه رفته نمی‌تنه. و مردم بری گپ شی لبیک موگفتک. دیگه باز امی چیز که استه، منی ایجوکیشن، ایجوکیشن یک از کارای اساسی تنظیم بوده که تنظیم می‌خواست که مردم آزره باید طرف علم راغب شنه، مردم بخوانه، مردم کوشش کنه. بس د او وقتا مردم اینجا زیاد کاری موچیگری موکدک، موچی امی چپلی دوزی که اینا چپلی جور موکدن، زیاد نفریا کسب و کار شی، روزی امزی چی موکدن. بس تنظیم برای ازونا تعلیم بالغان جور کده بوده که شمو بورین روز که کار کدین، بس بیگاه که آمدین، بس مو شمو ره اینجی امی مجانی شمو ره درس میدی، کتابم میدی، یادم میدی. یعنی قدر شاگردا که بودن، امزو نفریا بودن که اونا د روز د بازار کار موکدک، بس شاو که بود، بس د تنظیم میمادن، بس تنظیم اونا ره یاد می‌دادک. باز امی تر تویشن کلاسز داشتک تنظیم، بیگاه روز که است از صنف اول گرفته تا صنف دهم را بچا ره درس می‌دادک. بس سپورتس موکدک. یعنی تنظیم یک از امو اولین ترین کسایی بودن د منه شاری کویټه، منه بلوچستان که سپورتس را چیز کد، روشناس کد، مثلا فوتبال را، مثلا باکسینگ را، مثلا کراټه را، باڈی بیلڈینگ را. یعنی شاگردای تنظیم که امینجی یاد گرفتک، یعنی د منه بارسلونا المپیک رفتک، سید ابرار حسین شاه اونجی شرکت کدک. او سید ابرار حسین ساوت ایشین چمپین بودک، گولڈ میڈلسٹ، ایشین چمپین بودک، گولڈ میڈلسٹ، کامن ویلتھ چمپین بودک، گولڈ میڈلسٹ. یعنی ای اوتر کټه کټه اعزازات استه که د منه پاکستان شاید هی پیش یگو کسی دیگه بشه. د منه امزو 23 کروڑ مردم پیش هیچ کس هم نیه. ای پیش بچای آزره بود. مثلا د منه شی اصغر علی چنگیزی، اصغر چنگیزی اینمی رقم د المپیک شرکت کد. اصغر ساوت ایشین چمپین بود، ایشین چمپین بود، کامن ویلتھ چمپین بود. امی رقم حیدر علی چنگیزی، یعنی قد نام تمام شی چنگیزی دیگه، یعنی خبر نیم. حیدر علی چنگیزی هم ایشین چمپین بود، کامن ویلتھ چمپین بود، امی چیز بود، امی ایشین چمپین، کامن ویلتھ، ساوت ایشین چمپین بود. اینا تمام شاگردای که بودن از منی تنظیم بر شدن. مثلا د شعبه کراټه کراټه امی رقم بودک. یعنی تنظیم د ای شعبه امزی سپورټس ایقس کلو کار کدک. د کراټه ماشاءالله شکلای ازینا آزره خو دیده، مثل چینی و جاپانی وری استه. باز امو کراټه که اینا موکده، ای قدر خوبصورت اینا بازی موکدن که ایره د تمام جای بلوچستان که وقتی که او پروگرامی مثلاً 14 اگست که یوم آزادی پاکستان موشدن، اینا ره کوی موکدن، د دیگه پروگرامای قومی که موشدن، اینا ره کوی موکدن. باز موگو شمو اینجی پرفارم کنین. د منی ازینا خوب خوب بچا بلک بیلټ بود. منیر، آلی د امریکا استه، خدا یادش بخیر، بلک بیلټ بوده. شوکت علی چنگیزی که آلی فعلاً قد ازمو قاطی د تنظیم کار نه، او ترډ دان بود و بلک بیلټ بوده. سید باقر، امی رقم واحد چنگیزی، کاظم علی چنگیزی، دیگه فقیر حسین، اینا تمامش بلک بیلټ بودن، استادای بسیار خوب بودن. عطا محمد چنگیزی، یک به نام علی، دیگه اینا اینجی بچا ره یاد می‌داد. او 300، 400، 500 شاگرد داشت. بیگاه روز که بود جای پای نبود د تنظیم، تمام کراټه یاد می‌گرفت. کدام هر کدام کاتا پیش موکد و پای خو بال موکد، تا موکد. یعنی بسیار زیاد اکټیویټیز و سرگرمی د منی تنظیم بودن دیگه که تنظیم وقتی که چیز کدک، یعنی کارا ره تنظیم پیش می‌بردک. بسیار بسیار عالی. امی شما گفتین بلک بیلت، امی کمربند سیاه هست. دوستایی که نمی‌دانن، در ورزش های رزمی امی چیز هست دیگه، کمربندهای مختلف داره. بلک بیلت یکی از امو بهترینایش هست. من تخصصی ندارم در زمینه، اما خو ای بچه ها و دخترای قوما در پاکستان در ورزش، در سپورت به اصطلاح بسیار معروف هستند دیگه. اونا امو رقمی که گفتن چهره‌های بسیار معروف و شناخته شده دارن. آقای نادرعلی، حالی چرا دقیق نام تنظیم نسل نو هزاره مغل، امی دقیق چرا امی نام انتخاب شد؟ آقای کامرانی، ایتر بود که ای وقتی که د سنه 70 ره مو گپ شی می‌زنه، د سنه 70 آزره آلی که مثل موگه د منی افغانستان، یادش بخیر، نعمت الله ابراهیم موگه struggle for recognition، نه؟ هزاره پیپل که سٹرگل فار ریکگنیشن. آلی د منی افغانستان اونا سٹرگل نه برای ریکگنیشن خو که مثلاً مو موگی 6 میلیون آزره یا 70 میلیون آزره، یا د شهر کویټه آزره خو بسیار کمه. آزره خو د دو حلقه استه. بسیار سالا بعد آلی ماشاءالله مو دو MPA، یک وزیر، یک MPA، یک از هزاره ټاون جور شد، قادر نایل، یک خالق هزاره. ای خو بسیار دیر بعد، یعنی اولین دفعه رقم شدک. نه که مو یک MPA جور موشد، اورم اگر تمام آزره یک جای موشد، یک MPA مو جور موکدیم. اورم د ایوان 66، یعنی بسیار یک ضعیفی. مراد گپ از مه استه که تعداد از مو اینجی کم استه. آزره خو آلی معرفی شده، آلی فعلاً معرفی شده د پاکستان. وقتی که تو بگی آزره، آزره از حواله ټارگټ کیلینگ معرفی شده که اینا ره موکشن. ای رقم آزره یک شناخت داره آلی فعلاً. د او وقت آزره امی شناخت ره نداشته. از تو که موگفتی آزره، باز موگفتن کدام آزره؟ باز تو موگفتی چچ هزاره. چچ هزاره یک ضلع هزاره استه که د هریپور استه، طرف مانسهره استه، نه، یک قوم استن به نام هزاره، اونا ره موگه هزاره‌وال. اینا امی هندکو گپ می‌زنن، مثل منی خیبر پختونخوا قریباً اینا 30 درصد یا 40 درصد آبادی ازو ره تشکیل میدن، مردم آزره. باز اونا البته اونا ره به اینجی چچ هزاره موگه، چچی هم موگه، چچ هزاره هم موگه. باز تو که موگو شمو کین، چر شکلای ازینا شکلای آزرگی بودن، جاپانی شکلا داشتن، یا موگفت تو چینی، یا موگفت تو جاپانی، یا موگفتن شمو کین، باز موگفت مو آزره، باز موگفت کدام آزره؟ باز آلی تو باید اونجی معرفی موکدی که تو کدام آزره. باز د او وختا خدا جنرل محمد موسی خان ره غریق رحمت کنه، باز موگفتی مو قوم جنرل موسی. باز د اونجی مو امو کمبودی شناخت خو ره پوره موکدی که مثلاً مو گفتی قوم جنرل موسی. آلی مثلاً تنظیم نسل نو هزاره، خو آزره خو معرفی نیه. آلی قد ازی خو قاطی تو باید یک چیزی بزنی. مثلاً باز د او وخت هم مغل چیز بود، د منی متحده هندوستان مغل نام داشت. ظهیرالدین بابر و اکبر و همایون و جهانگیر و باز مغلا، باز ایتر زمزمه هم موشد. خو کتابخوانی رواج نبود، مطالعه نبود، ریسرچ نبود. باز قومی که از منی افغانستان بسیار د یک جبر و ظلم و محرومیت و شکست خورده د اینجا امده، اونا از هیستری خو بریده شده بوده. باز اونا د تلاش ازی میگشتن که خود خو مو د کجا چی رقم وصل کنی. باز اونا چی کار کردن که مثلا یعنی مو مغول استه، آزره د تاریخ مو قد مغول نزدیک استه یا مغول استه. البته ایر ما د چیز گفته میتنم که بر بنای یگو علمی چیزا نیه. ای فقط ما مو کمبوتیای چیز خوره پورا مکدم، شناخت خوره، که ما که بگم آزره مغول، بس بگم خو یعنی آزره خو نمیشناسه، البته مغول نمیشناسه. خو مغول بس درسته، اینا 1000 سال د طرف متحده هندوستان اینا حکومت کردن یا چند صد سال. بس او رقم مو چیز مکدم. مثلا بچای آزره که د منی چی مورفتن، آرمی مورفتن، فوج، بس اونجی قد نام خو هر آزره آلی هم قد نام خو چنگیزی میزنه. بس اونا د نام چنگیزی مشهورن. مثلا بریگیڈیر محمود رضا چنگیزی یا چی بخیر، ایر مارشل شربت علی چنگیزی. ایر مارشل شربت علی خو منی پاکستان، فضائیه پاکستان درجه اول نفر بود دیگه که ایر چیف مارشل، بس ایر مارشل. ای حیات استه، خدا شی نگاه کنه، د داماد جنرل موسی موشدی. قد نام خو چنگیزی میشت، ایر مارشل شربت علی چنگیزی. امی رقم تقریبا خادم حسین چنگیزی، تمام یعنی منی پاکستان آرمی هر آزره که استه، بس اونا قد نام خو چنگیزی میزده که مو چنگیزی استه. چنگیزی هم امو چیزی شناخت از اونا را پورا مکدن، مثلا خود خو وصل مکد قد چنگیز خان. البته آلی که دنیا دیگرگون شده، انقلابات آمد، تحولات آمد، مردم طرف هیستری رجوع کرد، کتابخوانی شروع شد، مردم سراج التواریخ را خواندک، نفریا بری ازی ریسرچ کرد. بس بحثا آباد شد د منی افغانستان. اونا گفتن شمو مردم بومی نین د ای خطه، شمو نمیدونم قد لشکر چنگیز خان امدین یا قدی بابر امدین، شمو اینجو قس تاریخ ندارین، 500 سال، 600 سال تاریخ دارین یا 1000 سال تاریخ دارین. مو مردم بومی ازی سرزمین استه. مثلا او کسایی که د روی بروی شی قرار گرفته بوده. باز کسایی بودن که نه، مو از وقت سکندر مقدونی د ای خطه استه. سکندر مقدونی خو حضرت عیسی علیه السلام 350 سال پیش بوده، یعنی او که حساب کتاب میزنه تقریبا 2650 سال موشه دیگه. مردم خود خو مورد قد ازو وصل مکدک. یک چیزی دیگر ما فقط اینجا اضافه بونم، د منی پاکستان، یعنی د شهر کویټه، یعنی مردم بلوچ وقتی که تو بگی شناختی کارت خو بدی یا مثلا لوکل سرٹیفکیٹ بدی، شناختی کارت خو امی چیز مثل که تذکره د افغانستان است یا سجل د ایران است، او نمیده. موگه تو از بلوچ چیز میخوای، شناختی کارت میخوای، یا مثلا لوکل که باشنده امزی جای است، تو نفر son of the soil استه، موگه بیدی، موگه من نمیدم، ما امو تر son of the soil استم، تو از دیگه کس میخوای، از من چرا میخوای؟ یعنی او اعتماد چی ره نشو میده نه که ما بلوچ استم، بلوچ امزی خطه است، امی بلوچستان د نام از ما است، مایم که بلوچستان جور شده. ولی مشکل مردم از مو چیه نه؟ مثلا د منی صفحات مجازی بری از مو ای قدر امی مردم امزی لفظ مغول امیتر چیز موشه، به اصطلاح الرجیک استه که بگی مغول، باز او دست پای شی در میگره که نمیدونم مو 3000 سال تاریخ داره یا مثلا از شمامه و صلصال تاریخ از مو استه، تو اوردی مور د بله 500 سال از وقت ظهیرالدین بابر تو شروع کدی، تو مور کمزور کدی و اینا یورشگر و قاتل و نمیدونم چطور بود و چیکار بود نه. یک چیز د دنیا که استه نه آقای کامران، د دنیا گپ د بله ازی استه که survival of the fittest. او که فیٹسٹ استه او زندگی مونه، او که کمزور استه او زندگی نمیتنه. ما د منی افغانستان تو 2600 سال ره موگی نه، تو اگر 10,000 سال هیستری داشته باشی کس تور قبول نمونه اگر تو کمزور بودی. امی ره قومای که گپ از مر میشنوه نه، تمام شی د گوش خو واز کده گوش کنه. برای ازی که تو خود خو بقبولانی، تو که 200 سال تاریخ داشته باشی هم تور مردم قبول نه، تو که 50 سال داشته باشی هم تور قبول نه. کولمبس د امریکا د 1700 چند آمده، حالی امریکایا د بله ریڈ انڈین حکومت نمونه. مثلا امی تر د منی استرالیا تو بیگر، مردم انگریز که د استرالیا است خو مردم بومی از اونجی نیه، مگر اون حکومت مونه. او هم چند صد سال موشه، 4000 سال نموشه. 15 صدی، د 15 صدی یا 16 صدی عیسوی اونا رفتن د منینجی که اونا کشتیران بودن یا چطور بودن، دانه دانه رفتن، یک وقت اونو بلی ازو خطه قابض شدن. دیگه د دنیا اونا چند صد سال موشه، ایتر نموشه دیگه. آلی هم د مسئله مغول مشکل نیه. ما د پاسین د بری ازی کلو مردم تنقید موکده، خصوصا امی مردم که اینا جاهل هستن، که اینا چطور هستن، که اینا، مو سر مو درک موشه. ما قصدا امی لفظ مغول را استعمال موکدم، گفتم بیل اینا قار شی بایه. از خاطر از اینه که ای لفظ مغول مرا ایرا چیز نمونه، د اثبات نمیرسنده که مثلا ما مردم بومی افغانستان نیستم. آزره مردم بومی son of the soil استه، امزو وطن استه، امزو خاک استه، امزو سرزمین استه. ایره مورا کس گفته نمیتنه. وقتی خودون شی بلده از خود خو 5000 سال تاریخ چیز دره که ما 5000 سال مر موشه، تو مر چطور گفته میتنی که تو 200 سال موشی یا 300 سال موشی؟ خدا کنه ما قد نام خو مغول بزنم یا نزنم، یا چنگیزی بزنم یا نزنم، ای مشکل نیه. البته بلده ازی تو باید خود خور قدرتمند جور کنی، تو خود خو طاقتور جور کنی، د دنیا خود خو بقبولانی. د هولوکاست جیوز، 60 لک جیوز ره اینا کشتن، مگر مو خو سرزمین دره، اونا سرزمین هم نداشتن. امروز کس اسرائیل را ټپ میتنه؟ اونو خود قبول کدن، رفتن گرفتن، د 1948 آزادی خو اعلان کد. امروز تمام دنیا موگه اینمی سرزمین از مایه، اینمی خاک از مایه، اینمی وطن از مایه. دیگه بری ازی ای نیه که تو قد نام خو مغول بزنی یا نزنی. مغول باعث کمزوری نیه. مغول خو د خوب تاریخ داشت د منی متحده هندوستان. تاریخ هندوستان هر کسی که نوشته کنه، از مغول کس انکار نمیتنه. مثلا تو از تیمور لنگ انکار میتنی که تیمور موگه قد دو دست خو شمشیر می‌زدک، قد قیزه اسب را قد دان گرفته دو طرفی جنگ موکدک. باز کمال تیمور چی بود که موگه قد هنر عشق داشت، قد شعر و قد ادب و هم خوب جنگ موکدک. بس برعکسی که وقتی که قد عالمای خوب میشیشته، قد چیز خوب میشیشته، بری ترویج از اونا بس کار موکدک. دیگه ای کمال مغلا رو ما موگم، مطلب مغول چیز نیه. شعر اقبال است، موگه تقدیر کے قاضی کا یہ فتویٰ ہے ازل سے. اردو فارسی قریبا به منی خو بسیار نزدیک است، اگر کم ما آسته آسته موگم که تمام باید بفهمه. تقدیر خو مفهمه مردم دیگه، کہ قاضی کا یہ فتویٰ ہے ازل سے، ہے جرم ضعیفی کی سزا مرگ مفاجات. کمزوری عیبه، کمزوری عیبه، کمزور باید نبشی. بلده از مو مشکل نیه که ما قد نام تنظیم مغول بزنم یا مغول نزنم. ولی فقط ما قد قوم خو خوش استم. قوم ما د چی خوشه؟ قوم از ما اگر از ما خواستار بشه که تو نام مغول را قدی چیزا نزن، ما نمیزنم. قد تنظیم نسل نوی هزاره موگم تا که امینا خوش بشد، شاد بشد، امینا چیز بشن. به خدا اینه بری از ما مشکل نیه. ما خو چیزی قوم خو می‌خوایم، سرفرازی مردم خو می‌خوایم، خوشی مردم خو می‌خوایم که مردم از مو شاد بشه، آباد بشه، خوش بشه. البته گفتم که قضیه د بله مغول نیه، قضیه د بله کمزوری است. کمزور بودی، اونو د منی ارزگان خاص نشو میده که ما درخت از بیخ شی می‌گیرم مونټی مونه. یک دنه نفر نشو میده، موگه ما د منطقه شمو گوسپند از مر که استه گرگ خورده، چیز شی بیدین، پیسه شی بیدین، مر تاوان شی بیدین. از برای خدا تو د ای صدی 2023 تو ای رقم کارا ره مونی، امی کارا ره د ساوت افریقا کس نموکدک. یعنی بلده ازی مو مردم باید آماده نبشی و مو د او قرن واپس رفتنی نیسته که هزاره بودن بس جرم بشه. شهید یوسفی نقل موکد، گفت که ما از منی افغانستان میمادم، موگه گفت که قد یک آزره او پرسان کد، گفت ته څوک یې؟ گفت هزاره. گفت ولې؟ یعنی هزاره بودن ولې باید نبشه. چرا ولې بشه؟ دیگه مایه افتخار بشه، هزاره بوده مشکل نیه. ما ایره نسل مغول را، آقای کامران، اگه شما از ما خواستار شدین، ما میر پس منم از چیزی تنظیم، امروز سنترل کمیتی تنظیم ریکوست منم که قومای آزره افغانستان اونا ریشه مو جگول استه، بلگ استه. ریشه باید اگر یگو چیز کنه، مو گب ازو ره چیز د زمین نمیلی، مو گب ازو ره گوش مونی. دیگه مرکز اونایه، طاقت اونایه، قدرت اونایه، گبای ازونا بسیار بری از مو محترم استه. مو قوم خو خوش دره، مو مردم خو خوش دره. بری ازونا اگر اونا دیق بشه، به خدا مو دیق استه. اونا اگر خوش بشه، مو خوش استه. اگر اونا د ای دیقی منن، یعنی ما د چیز شمو، یعنی بیگانی گپ ره موگم که اگر اونا چیز استن، د ای کلو دیق موشن، امی ره ما نمیزنم قد نام تنظیم امو ره، چرا که از مو رجسٹریشن از مو د نام تنظیم نسل نو هزاره مغول استه، اور استه. بهرحال او یک کارای پروسس می‌خوای که گفتم. بس البته د منه ازی کسایی که د منه هسٹری کار نه یا تاریخ کار نه از نفرای آزره، یک بحث هستن که اونایی که خود خو مغول موگن، یک عده خود خو مغول نموگن، یک عده ترک تبار موگن، یک عده خود خو منگول و ترک موگن. دیگه او بحثای علمی و کتابی استه که اونا ای ره باید فیصله کنه. البته قومایی که د زی زیاد چیز موشه، ما می‌تونم، د قدرت مه استه که پیش سنٹرل کمیٹی تنظیم ما بگم که امی ره نام ره چی رقمی موشه که چرا که قومای از مو خوش نداره. البته رنجیده نشین، د منه کامنٹس که مونن د منه پیج تنظیم یا د منه چیز شمو ما ورتوغ موکدم، علمی کامنٹس نمونه. مثلا بسیار به اصطلاح معذرت، د معذرت بسیار رکیک موگه که چطور و چی کار و مغول. تو هم نه، تو دنیا دنیای علم است، دنیای دلیل است، قد دلیل گپ بزن، دلیل گپ بزن که تو مثلا اگر خوش، گپ سری خوش و خوش نیه نیه، گپ سری چیز است که تو یک چیز ره که رد مونی، تو پشت سر شی دلیل خو بگی که اینی دلیل از ما است. البته گفتم که بله، که دخیان برای ما کلو گپ زدم. نه، شما گپای بسیار دقیق درستی گفتین. اگر زور نباشه، اگر مردمی که 10,000 سالم که تمدن داشته باشه، خو او هیچ نمیشه، هیچ کسی او را کشتار میشن، قتل عام میشن. و اگه زور باشه، یک جای امی یک مشت پک یک جای شون، باز اگه 50 سالم که تاریخچه داشته باشن، باز او گپ اونا را همه گوش می‌کنن. یک متاسفانه گفتم یک گپ دیگه مانده. بفرمایید. یک گپ اینجی مانده که اونا که مثلا مغلا یا اینا ظالم بودن، قاتل بودن، یا اینا نفریا ره مکشتن. د تاریخ کی نکشته؟ هر کس که د منه هسٹری به اصطلاح موگه دیفنسیو بوده، اونا شکست خوردن. د تاریخ باید افنسیو هی باشی. د تاریخ تو باید بکشی، تو باید قبضه کنی، تو قتل عام کنی، دنیا اونا ره یاد مونه. اونا که شکست خورده، اور کی یاد کده؟ مثلا فقط د مو مردم قتل و قتال کده، فقط آزره کده یا مثلا مغلا کده یا چنگیز خان کده؟ تاریخ های دیگه ره توخ کن، پر از قتل و قتال استه. د دنیا کی نکده؟ همینایی که امروز قهرمان استه، د دنیا یاد موشه، علاوه چنگیز خان، سکندر اعظم، نپولین، ورلڈ وار 1، ورلڈ وار 2، یعنی د دنیا ای قدر مردم کرا انسانا ره کشتن. حالی مثلا امروز د منه فلسطین کشته نموشه؟ اسرائیل نمیزنه؟ تمام موکشه. د منه افغانستان او قدر ظلم و بربریت که د بله مردم آزره شده، شاید هی د منه تاریخ د بله یگو کس شده باشه، تا هنوز هم جاریه. بس ایر البته کس نگه که مو مثلا مو یک مردم بسیار شریف استه، مو یک بسیار سیولایز استه. البته حق کس انسان نخوره. مو وقتی که مبارزه مونی یا جدوجهد مونی، مو بری برتری جویانه نمونی که مثلا ما دیگه قومای افغانستان را تحت تسلط قرار بدیم و بلی ازونا ما ظلم کنیم. نه، ما حق خواستن به معنای دشمنی نیه، مثل که رهبر شهید موگه مو یک برابری ملت ها را می‌خوایی. یعنی دستور تنظیم است، موگه برابری ملت ها بر اساس محور بشر دوستی. مو بشر دوست استه، مو آزره مردمی واقعا سیولایز استه، لیکن دفاع حق هر قوم استه. بری هر قومی که تجاوز شونه باید او دفاع خو کنه، حق داره. آدم کشته باید بکشه، باید هر کاری که می‌تنه از خاطر دفاع حق اونا باید کنه. درست است، دفاع حق است، همو رقمی که شما میگین. و یک مسئله که من می‌بینم در قبال امی نام مغول، بسیاری از قوما بدون از اینکه مطالعه بکنن و بدون از این در نظر بگیرن که مردم هزاره باید یک جای شوه و متحد باشن، یک پارچه باشن، اما واکنشی که دارن در قبال امو بازی و رفتاری است که دیگرا غیر هزاره با هزاره می‌کنه، واکنش نشان میدن و بعد مثلا میگن شما مغول هستین و حالی یک تعداد از هزاره ها می‌خواین ثابت بکنن که نه، مغول نیستن و بعد همراه همدیگه می‌خواین درگیر باشن و اختلاف ایجاد بکنن. خوب است که مردم هزاره، بینندگان عزیزی که حالی همراه ما هستن، در آینده این برنامه را می‌بینن، بسیار مهم است همی گپ نادرعلی هزاره که ما باید قدرتمند باشیم و این قدرتمند بودن با اتحاد حاصل میشه، یک جایی بودن حاصل میشه. خب، آقای نادرعلی، اگر موافق باشین بریم درباره امو ویژن و میژن یا چشم‌انداز و مأموریت تنظیم گپ بزنیم. در او زمان ویژن و میژن تنظیم چه چیزایی بود؟ تنظیم نسل نو وقتی که تاسیس موشه، گفتم که اینا کسایی استه که متاثرین امو جنگ امیر عبدالرحمن خان استه، بس امو اثرات د بریش هسته دیگه، د خانه زمزمه موشه یا نقل مونه. بس د منی دستور تنظیم که امی د 1974، یعنی امو 71، یعنی دستورالعمل تنظیم استه که د 1971 نوشته شده. د منی ازی اغراض و مقاصد ازی که امده، د منی ازی باز موگه که تنظیم نسل نو هزاره کی بنیاد قومی یکجهتی پر قائم ہے. قومی یکجهتی که ما قبلا هم گفتم که قومی یکجهتی یا وحدت قومی، اساس و بنیاد تنظیم بری وحدت قومی آزره استه. د پاسین مردم ره موگفتن که هزاره‌های جهان متحد شوید. ولی ما موگم که مو گپ از مو بسیار کیټه استه. کسایی که د بری مغول و غیر مغول بحث مونه، او بحثا ره ما گفتیم، لیکن باید پیش بری نه. هزاره‌های جهان باید متحد شوی. اگر مو متحد نشونی، کار پیش نموره. یعنی مثلا ما گفتم اونجی مو بله ملی وحدت گپ می‌زنی. البته د بسیاری گفتم د 1971 ره گپه. البته اونایی که دستور ره جور مونه ملی وحدت گپ می‌زنه که ما گفتم د شعبه اسپورتس هم آزره کار مونه، تنظیم کار نه. و د منی ازو شعبه اسپورتس خو وقتی که کار مونه، باز موگه که آل آزره یک فوتبال تورنمنت موکدک، او مضمون تمام کارا خو د منی آزره مونی. مثلا آل هزاره فوتبال تورنمنت به نام شریف خان پیلوټ، یا مثلا د بری، قبلا نام شی که ما گرفتم، غضب برموشتم، ابراهیم خان گوسوار. اینالی توخ کو که ویژن تنظیم چی استه که مو، پشتونا اور موگه لر و بر، مو د دیگه شکل موگی. مو موگی که آزره که د هر سرزمین استه یک آزره. بری ازی که آزره افغانستان تا که د حقوق حقه قومی خو نرسیده و مو همیشه پافشاری بری برابری ملیت ها کدی که ملیت ها باید برابر بشه. یعنی جی مو یک دنه دستورالعمل دیگه هم دری که د منی ازی، ای دستورالعمل اتحادیه مجاهدین اسلامی افغانستان که تنظیم تاسیس کده بود د 1981. د منی ازی اینالی یک پوینت ازی ره ما بری شم می‌خوانم که بس فهمیده موشه. شق نمبر 3 است، خواسته‌های سیاسی. برابری تمام ملیت‌های افغانستان، محو استثمار، استعمار و نابودی هر گونه تعصبات قومی، نژادی، لسانی و منطقوی. اعادهٔ حیثیت و مقام ملیت‌هایی که در طول تاریخ ننگین دولت‌های ارتجاعی سابق سرکوب گردیده و ستم ملی بر آنها اعمال گردیده است. تقسیمات سیاسی ملکی داخلی از نظر غیر عادلانه بوده و ملیت‌ها می‌تواند آزادانه سرنوشت سیاسی خویش را مبنی بر آزادی مذهب، زبان، فرهنگ، اقتصاد، به شرطی که این چیز حاکمیت ملی، استقلال و تمامیت ارضی افغانستان چیز قد ازو تضاد نداشته باشه. مثلاً امونجی هم د بله برابری ملیت‌ها گپ زده موشه، یعنی مو ویژن مو یا میشن از مو اینمی استه که مردم آزره د سراسر دنیا باید مثل که یک دیگه قوم عزت دره، وقار دره، حق دره، آزره باید داشته باشه به حیثیت انسان. یعنی یک خواسته های مشروع از مو استه، ایر مو غیر چیز نیسته. یعنی امی ره اون دمو وقت ایر مردم محسوس کده بودک، کسایی که د منه تنظیم بودن، اونا ایر ویژن داشتک که اونا وقتی که موگفت بری قوم خو کار کنی، او بری ازی چار گلی علمدار روڈ نموگفتک که بری چار گلی علمدار روڈ باید مو کار کنی. او دمو جم کار شی چیز بودن. اینالی ما د منه ازی دستور بعدی شی میخوانم، یک جمله دیگه ای مزید ایر واضح مونه که او موگه، د اردو است، موگه: ایک لاوارث کے دفنانے کا عمل ہو یا پھر ہزارہ جات کی صوبائی خود مختاری کے حوالے سے آواز بلند کرنا ہو۔ مثلاً که مو اگر وقتی یک آزره را دفن نی و مو بز مور پیش بلده خودمختاری، صوبائی خودمختاری از هزاره جات گپ می‌زنی که مطلب مناطق مسکونی هزاره جات باید صوبائی خودمختاری داشته باشه. مثلاً بعضی چیزا پیش مرکز باشه، مثل منه پاکستان کرنسی، دفاع، امور خارجه، امی تیلی کمیونیکیشن، ای چار محکمه د پیش مرکز استه، باقی تمام د اختیار صوبه استه. و مو امی رقم یک خواستگار بری هزاره جات بدی که مطلب مردم هزاره جات را اینا باید یک صوبه قرار بیده و د منه شی که استه امو چار کلیدی چیزا را اونا پیش خو می‌گیرن، باقی ای مردم را حق شی بیدن که اونا خود شی امی حکومت کنه. دیگه ای را که وقتی ویژن خو امیه دیگه که ما وقتی که یک تنظیم را تاسیس مونم، ما بعداً گپا د کجا می‌رسه که مردم، در حالی که ما امی گپا را که ما موگم، ما خبر درم که مره د منه افغانستان کس وزیر اعظم جور نمونه، جور نه؟ یا رکن پارلمان ما جور شده می‌تونم؟ ما چی رشته درم؟ مثلاً رشته از ما چی باشه که مثلاً ما یگو بینیفیت از مر خو یگو کس بوگه که ما یگو غرض درم که مثلاً ما از ای دور مرز بری او دور مرز ما گپ می‌زنم که مردم از مو بریش ظلم موشه، محکوم استه، اینا باید سر پای خیسته شنه، اینا باید احترام داشته باشه، اینا باید ریسپکت باشه، اینا بگه که ته څوک یې، بگه هزاره، بس بگه ولی هزاره. یعنی مو خو خواستای سربلندی از اینا است، خواستهای وقار از اینا است، در حالی که مو خبر دره که مور کس یگو بینیفیت، یگو فایده، یگو چیز نمیده، مگر مو موگه که اگر قوم از مو د حقوق حقه خو می‌رسه، هر آزره که د هر گوشه و کنار دنیا استه، او خود به خود آرام موشه، خود به خود سکون میافه. آزره که د منه افغانستان مرکزیت پیدا کنه، آزره که د شار پاکستان، یعنی امی ره کس انگشت نشان نمی‌تنه که بله ازی یگو کس یگو گپ بگه، چرا خبر دره که اینا مرکز دره. آزره که د منه ایران خود خور بیچاره خاوری نام کدن اونا را، اونا خو آزره هستن. از بس که اونا را بربری موگفتن، موگفتن شمو بربری، مسخره موکدن شیر، بربری. باز اونا رفتن پیش شاهنشاه ایران، گفتن که امی مهربانی که مور بربری نگین. باز اونا خودونش گفتن که مور خاوری بگین، خاوری خو مشرقیه دیگه، اورینتل. باز نام رو خودونش بری انتخاب کدن. مگر مو مردم را خو ای شرف استه، اعزاز استه که مو اونمونجی هم آزره بودی که د ای دور هم ده هم آزره استه که د نام آزره ټپ مخوری، د نام آزره جنگ مونی، د نام آزره پیروز موشی، د نام آزره شکست مخوری. اول هم آزره، آخر هم آزره. یعنی شیر کشمیر حاجی ناصر علی هم قد نام خو آزره می‌زده. 1947 د کشمیر را جنگ کد، از طرف پاکستان یک بلوک مناطق را آزاد کد دیگه. اینجی شکر کلو ایتر چیز استه، گفتم که مو میشن از مو اینمی استه که مردم از مو سرفراز بشه، مردم از مو، بله. درست است. در پاکستان، هزاره‌های پاکستان بالاخره در شرایطی که هزاره‌ها در وطن، در داخل، در سخت‌ترین شرایط بودن، در پاکستان یک پناهگاه محسوب می‌شد برای هزاره‌های ما، از جمله ای که خو در حفظ و پاسداری از فرهنگ و تاریخ هزاره نقش بسیار ارزنده‌ای داشته. حالی تقریبا نیم قرن میشه که تنظیم ویژن و میژن خود را نوشته کرد، فعالیت کرد، ولی وضعیت هزاره تغییر نکرد. هزاره همچنان با نسل‌کشی مواجه است، زمینای شی گرفته میشه، با تبعیض روبرو است. این مشکل در کجا است به نظر شما که هنوز پس از 50 سال که تنظیم ویژن و میژن خود را به این شکل که شما توضیح دادین نوشته کرده، همچنان همی ویژن و میژن همچنان هست و ما به اینجا نرسیدیم که استقلال داشته باشیم، حقوق بشر داشته باشیم، حق و حقوق ما برقرار باشه؟ ایتر استه که ما عقیده‌م دیگه رقم استه. ما موگم که مردم آزره تغییر کده، مردم آزره تغییر کده. او وقت که ما قد شمو نقل کدم که از افغانستان یک نفر به اصطلاح ایجوکیتد یا تعلیم یافته د پاکستان نمیمد. بزی سبب ازی شده بوده که منی شار کویته، تو وقتی که موگفتی که افغانستانی، باز مردم موگفت که افغانستانی اینا سیولایز نیه. مثلا آزره که ازو دور بیمد، اینا بیچارگو چیز، متمدن نیه، اینا پسمانده، اینا علم ندره. بس تو یک در که اینجی تو موگفتی تو افغانستانی، باز او قار شی میمد. تو موگفتی تو مره مسخره مونی که ما افغانستانیم، ما افغانستانی نیم. ای ده ای شکل بود. خو آلی چی رقمه؟ آلی بعد از 50 سال، 50 سال مثلا شکریه نام شی که د کنکور تاپ کد، نام شی شمسیه، شمسیه کنکور را تاپ مونه. خو یونیورسیتی کاتب جور موشه، یونیورسیتی بوعلی سینا جور موشه. مثلا عزیز رویش مدرسه به نام چیه؟ او ره جور مونه دیگه، معرفت جور مونه. آلی د غرب کابل مردم که موگفت مو موری د برچی، ماشاءالله که اسکول، که تعلیمی اداره، که رفت و آمده، مردم از نگاه اقتصاد بسیار خوب شده، مردم د طرف علم بسیار تلاش دره، بسیار جد و جهد مونه، بسیار شوق دره. چی رقم موشه که یک مردمی که د طول تاریخ ایقدر ظلم و جبر و بیچارگی و بدبختی را کشیده بشه، حکومت مرکزی بری ازونا یعنی باعث شرم است که او ره سهم بندی مونه. سهم بندی قد یک قومی مونه که د سالها سال د تحت ظلم و جبر و بیچارگی زندگی کده. بیخی یک دنه شی د منی صفحات مجازی امو کالای خو لوچ مونه، یک جنگی زرد پوشیده، که یک دنه شی د منی ارگ تقریر مونه که بری از ما ای قابل تحمل نیه که 22 صد از قندهار مردم د منی کانکور شرکت مونه، از لوی قندهار و از منی دایکنڈی 5400 شاگرد د منی کانکور. باز موگه دا از ما دپاره قابل تحمل ندی. فرق کده. درست است، درست است. فقط اقبال موگه ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے ساقی، نہیں ہے ناامید اقبال اپنی کشت ویراں سے۔ موگه ای کشت ویران که ما دروم که منی ازی یگو علف سویا نمونه، اگر نم داشته بشه، تو زرخیزی ازی ره او وقت توخ کو. آزرای که د ای دوری مرز مایه جنرال موسی جور موشه. آزرای که د ای دوری مرز مایه شربت علی چنگیزی جور موشه. آزرای که د ای دوری مرز مایه داکتر کرار جور موشه که از هاورد میخوانه. آزرای که د ای دوری مرز مایه بریگیڈیر خادم حسین خان جور موشه. ماشاءالله، اینمی وخت مو دو بریگیڈیر دره، کرنیلای کلو دره، میجر کلو دره، ڈاکٹرای بسیار، 40-50 دنه اینمی وخت آزره ماشاءالله ڈاکٹرای FCPS، خوب خوب ڈاکٹر دره، در شعبه طب که استه ڈاکٹر دره. بچا CSS نه، دخترو CSS نه، دختر آزره پایلټه، جاز بال منه. این فوتو شی پیج ما بوده که اگر ما امورم چیز ره نشو بدم. اره، امی چند وقت پیش خبر شی منتشر شده بود، از قوما هست که با تنظیم ارتباط هم داره، امو دختر هزاره که در او جاز ره بال نه. یعنی مردم تغییر کده. فقط گفتم که 20 سال آزره ره د منی افغانستان یک چانس ملاو شد. د 20 سال مردم پیش رفتک اور ای قدر پیش رفتک که اونا توقع نداشتک. او خو ازو بعد خطر جان خو محسوس کد که اینا افغانستان گیر موشه، اینا ره اینمینجی باید روک کنی. بس سهمگیری کد، د حساب ولایت کد که د حساب ولسوالی کد، د کدام حسابات جور کد که رای ازی بیچارگو ره بیگره. باز ازو بعد خو دیگه شی پیش روی تو استه که اینا چی چی کارا ره کدن، موعود ره زدک، کاج ره زدک، د دهی مزنگ ره د چیز جنبش روشنایی زدک. او طفلای معصوم که شهید شد، مرضیه ره زدک، او هاجره ره زدک، که اینا برای علم ایقدر تلاش داشتن نه، خونای از اونا رایگان نموره، خونای از اونا رایگان نموره. و انشالله ما خو بسیار پر امید هستم از مردم آزره، از قوم آزره. مو ره وقتی که امیر عبدالرحمن خان گم نتنیست، اینا گم نمیتنه، اینا هیچ وقت گم نمیتنه. و آزره انشالله مو د او روزا برگردنی نیسته که مو واپس د او روزای چیز بوری که مو د مناطق هزارجات میوردک، یک کوچی سامان خو پرتاو موکدک که ما د بهار یا د فلانه وقت ما این پیسه خو امزینجی میخواهیم. دیگه او وقت انشالله نمایه. بلدی ازی امی بیداری، امی که د ورلڈ واید د خلاف ازی جینوساید د تمام دنیا آزره مظاهره کدگی بسیار قابل تقدیر استه. ماشاءالله مردم آلی سیاسی شعور شی بیدار استه، مردم از باره سرنوشت خو حساس استه و مردم باز مزید جدی بشه، بسیار سیریس بشه. بلدی آزره، بلدی قوم خو باید بسیار کار کنی، تمام از هر نهادی که استه. ایره فقط امی چیز نگری بری یک وقت پاسی که مو پیش مردم بایی و گپ آزره ره بوگی یا تقریر کنی یا چطور کنی. هر کدام مو که د هر جای هسته بسیار جدی و بسیار سیریس کار کنی. کسایی که رهبرایی که امروز از منی افغانستان بیرون شدن رفتن، ما کم ذره خدا خبری کم گپ طرف سیاست دور نخوره که د یگو کس گپ ما بد نلگه. اونا باید د هر سری دنیا که هستن، اونا امو فرایض خو ره ادا کنن، جدوجهد خو ره ادامه بدن، کوششای خو ره ادامه بدن، بسیار د اخلاص کار کنه، قد ازی مردم خیانت نکنه. ای مردم بسیار مظلوم استه، ای مردم بسیار بیچاره استه. و خدا مردم آزره، خدا خبر دیگه، گای گای ما موگم مو مردم د رهبر بخت ندره، اونو بابا بای شهید نموشد، او بای زنده مومندن. باز او بخت از مو اوتر شد دیگه. از او بعد آلی فعلا دنیا اوتر کسایی که انسان د او امید بسته کنه، ما فعلا نمینگرنو، مگر بازم مایوس نیم. به اصطلاح سید اسماعیل بلخی موگه: جوجه به بال می‌رسد دیده شود چی می‌شود، ماه به سال می‌رسد دیده شود چی می‌شود. تا کی که باغبان کند ریشه درخت پیر را، تازه نهال می‌رسد دیده شود چی می‌شود. طفل وطن پرست ما، کودک شیرمست ما، تا به کمال می‌رسد دیده شود چی می‌شود. ما مایوس نیم، انشالله ای قوم پیش موره، ای مردم پیش موره، رای ازی ره کس گرفته نمی‌تنه. بخیر، امی رقم خواهد بود. هزاره از امو قسمت ضعیف تاریخ خارج شوه و د متن بیایه، از کنج ضعیف تاریخ خارج شده و د متن بیایه و اختیار خودش د دست داشته باشه. آقای نادرعلی، من اینجا یک ویدیو از یک بخشایی از صحبت‌های زنده‌یاد شهید یوسفی را من دارم در اینجا که در یکی از سالگرد تنظیم صحبت می‌کردن، ایشان موافق هستن یک چند دقیقه از صحبت‌های ایشان را بشنویم، یک تنفسی هم شده باشه؟ بسیار خوب، امی ره با هم می‌شنویم، گپای زنده یاد یوسفی را، و بعد برمیگردیم به استودیو. و امروزنه جماوری از مو امی ره نشان می‌دیه که مو مردم هنوزم گم نشده و روز خواد رسید که نماینده‌های مردم غیور هزاره از تمام دنیا امیتر جماوری در زیر یک چت تشریف آورده اینجا اظهار خیال کنیم. و ای شاید جای تعجب نباشه که قوما از چار طرف چندین شو روز مسافرت کده آمده، خانه و آشیانه و کاروبار خو ایشته اینجا شرکت کده. آدم باید پیش آدم یک سوال خلق موشه که بخاطر چیز؟ او بخاطر ازی که یک درد که افراتفری است د سینه کلی از مو مردم که مو این شیشته یا میمانایی که از بیرون آمده موجودن. قومای غیور اینمی دردا بودن که 19 سال قبل یک تعداد از جوانای قوم مشکلات قوم را در سراسر دنیا مطالعه و مشاهده کدن، علی الخصوص قومایی که د افغانستان، پاکستان، ایران، عراق، یورپ زندگی موکدن و مونن. و بعد از مطالعات در نتیجه رسید که چون هر زنده دم بلده زنده ماندن خو یک تنظیم د کار دره، لذا وجود یک تنظیم بلده ادامت زندگی از مو ناگزیره. در روی دنیا د کدام مشکلات که مردم از مو زندگی موکدن و مونه، نه افسانه یه، نه نقله و نه قصه. یعنی او مشکلاتی که قومای از مو در روی ازی دنیا مو که مشکلات که دچار شی استه، ای نه در شکل ڈرامه یه، نه در شکل کهانی یه، نه در شکل قصه یه، بلکه ای فکت، ای حقیقته. اگر ما بعض قصه را قد شمو کنم که قومای از مو دچار چه قسم مشکلاته، شاید هم عمرای از مو اعتبار نکنه، ولی او قومایی که از وطن اینجا تشریف دره شیشتن و او قومایی که بزرگا استه، دوستا اینجا تشریف درن، اونا شاهد از ای تورا استه و اینا تورای از مر تصدیق خواد کرد. بلکه 100 درصد دارای حقیقت و دچار ازی مشکلات ها که قومای از مو شده، 95 فیصد ازی پیدا کده مخالفین مردم از مویه، فقط 5 درصد ازی به خاطر جهالت و نخواندگی از خود از مویه. مشکلاتی که قومای از مو در ممالک مختلف دره و داشت، به طور مثال یک چند شی بلده شمو عرض منم. در وضعی که مردم از مو د افغانستان بودن و هستن، قومای از مو که د افغانستان زندگی منه، به چه شکل زندگی منه؟ در مسئله خوراک بینگرنیم که مسئله خوراک حیاتیه، ولی قوما را مینگرنی که تمام سال کار، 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 عاقبت چی وقتی که خرمو ر میگره، قرض درون چی د سر خرمو، امونجی گندمای شی موبره. خود ازو اینمی رقم دست خالی بل جستن خانه خو موره. اگر بادارای شی انصاف داشت، او را روپی سر سود، سر سلام میده که برو پاکستان یا ایران جای دیگه کار کو. اگر او رم انصاف نداشت، پس مگه زمستان د خانه مه تو اینجی باید خاشه بیری، باید میمانای مره اودیس کنی، باید اینجی کار کنی. و تمام اطفالای شی تمام زمستان شغلم، زردک از کډال بور کده مخوره که خوراک انسان نیه تمام سال علف خوردو، ولی نصیب از مو مردم هسته. و بهار که شد، شفتل، ایشرقه که خوراک انسان، حیوانا استه، مو ازو دم خو دراز نه که نمری. و امو رقم تایستان که مایه د توت که می‌رسه دل مو بسیار خوش موشه که والله آلی مردم نمومره، د توت رسیده. ای جای خنده نیه، جای گریه که دل آدم پاره موشه زبیته. بله، بخشی از صحبت‌های زنده‌یاد یوسفی را در محفل سالگرد تأسیس تنظیم می‌شنیدیم. صحبت‌های بسیار دردآوری را داشتن ایشان. اگر می‌خواین تمام صحبت‌های ایشان را بشنوین، در صفحه رسمی تنظیم در شبکه‌های اجتماعی، در یوتیوب هم فکر می‌کنم باشه و بسیار صحبت‌های دردناکی را از وضعیت هزاره‌ها در او وقت ارائه می‌کنن. شما بینندگان عزیز که امیالی در حال دیدن و شنیدن هستین و یا تازه به جمع ما پیوستن و یا در آینده بیننده ما خواهید بود، ما گپ و گفت مفصلی را داریم با آقای نادرعلی هزاره، رئیس تنظیم نسل نو هزاره مغول در پاکستان و ایشان یکی از بزرگان هزاره هم می باشه که در خدمتشان هستیم. آقای نادرعلی، بیایم یک کمی در مورد ساختار خود تنظیم صحبت بکنیم. امو به اصطلاح ساختار سازمانی تنظیم، organizational structure ای نهاد به چه شکلی هست؟ چی ساختاری داره تنظیم؟ تنظیم یک از تشکیلات استه که ما فکر مونم شاید هی د یگو نهاد آزرگی رقم یک تشکیلات باشه. تنظیم ابتدایی مرحله شی ممبر استه که یک نفری که بیا، هر آزره ممبر تنظیم استه، چی فارم پر کنه، چی فارم پر نکنه، عضویت تنظیم را داره. البته بعد از که عضویت تنظیم شد، سرگرمی خور نشان میده، باز او سرگرمی ازو را سنترل کمیتی که استه، باز اونا او را تحت بررسی قرار میده. بعد از 3 سال، بعد از 4 سال، بعد از 5 سال، باز او را ترقی میده، او را کونسلر جور نه از ممبر. خو اینالی کونسلر که موشه، بس کونسلر حق رای دهی را داره، حق ووت را داره، ممبر نداره. او پخته موشه دیگه که مثلا اینی آدم اینالی تنظیمی شده. تنظیمی که استه، د منی آزره یک وقت لفظ تنظیمی بیخی یک طایفه بود دیگه، قوم بود که مردم گفت اینا کین؟ گفت اینا تنظیمیه. باز او وقتی که کونسلر شد، باز او تنظیمی موشه، باز از او بعد او حق رای دهی داره. باز تنظیم رقم است که هر 3 سال بعد، هر 3 سال بعد کونسلرز که است، او حق رای دهی خور استعمال مونه، انتخابات موشه. باز او سنترل کمیتی امو آخرنه سیشن خور که مونه، اجلاس خور مونه، باز د منی ازو یک دنه الیکشن کمیشن جور مونه، امزو ممبرای سنترل کمیتی که کار ازو ای استه که چیرمین ازو حلف وفاداری می‌گیره که مثلا اونا مطابق چیزا که استه، چی نمونه، طرفداری نمونه و چیرمین. باز اونا رفته امی الیکشن را انعقاد چی مونه، مثلا کاغذات نامزدگی می‌خوایه. باز اونا د مرحله اول برای وایس چیرمین اول که او را صدر کونسلر موگه، بلده ازو انتخاب مونه، بلده یک پوست. باز او که مثلا یگو نفر د مقابل ازو ایسته موشه، باز او اگر هر کدام که برنده شد، باز اونو اختیار داره صدر کونسلر که او وایس چیرمین اول هم استه، باز او امو کابینت خور تشکیل میده. یعنی کابینت ازو قریبا د بله 24 نفر موره که د منی ازو 24 نفر، اینالی ما اگر ای رقم زر چی کنم، امی منی ازو وایس چیرمین اول که خود ازو انتخاب شده، باز او یک وایس چیرمین دویم می‌گیره، یک وایس چیرمین سیوم می‌گیره، باز یک جنرل سیکرتری می‌گیره، باز جنرل سیکرتری، باز یک اسسٹنٹ سیکرتری جنرل می‌گیره، باز از اسسٹنٹ سیکرتری جنرل بعد سیکرتری امی داخله می‌گیره، سیکرتری آئینی امور می‌گیره، سیکرتری سپورتس می‌گیره، سیکرتری لایو استاک می‌گیره دیگه. امی رقم باز یک بلوک سیکرتری قریبا او امی ارتباط اجتماعی ده کجا شد؟ سیکرتری صحت و سماجی امور میگره. دیگه سیکرتری شعبه امور ثقافت، فن و ادب، سیکرتری امور داخله و آرگنایزینگ، سیکرتری شعبه تجارت و اقتصادیات، سیکرتری شعبه قانونی و آئینی امور، سیکرتری امور نوجوانان و طلبا، سیکرتری شعبه قبایل و جرگه و روابط خارجی، سیکرتری شعبه هنگامی بندوبست برای امن و سلامتی، سیکرتری شعبه اطلاعات و رهنمایی، سیکرتری شعبه IT و میڈیا تکنولوژی، سیکرتری شعبه امور خواتین، سیکرتری شعبه امور مذهبی. بس ای سیکرتریا ر که استه اونمو نفری که انتخابات ره برنده موشه بزو جور نه. بس ازو بعد بس الیکشن کمیٹی برای چیرمین الیکشن اعلان مونه که اینالی برای چیرمین کسی که امیدوار باشه. بس چیرمین هر کسی که مقابل شد، بس او امو کونسلرز که استه اونا ووت خو میده، بس او برنده موشه یگو کس به حیثیت چیرمین. بس امی که شد، بس اینا برای 3 ساله، 3 سال استه. بس ای چیرمین، سه دنه وایس چیرمین، قد سیکرتری جنرل، قد امزی کابینه که ما گفتم، اینا قریبا 24، 26 نفر موشه. بس اینا ممبرای سنترل کمیٹی جور نه، سنترل کمیٹی جور نه. بس یک کمیٹی های دیگه که منی ازو سیاسی کمیٹی استه، منی ازو تعلیمی کمیٹی استه، منی ازو IT کمیٹی استه، بس اونا ره تعیین شی مونه. بس ای که دور بر قریبا 50 نفر ایترا موشه امی تمام از اینا. ای که شدک، بس د ماه یک دفعه د اولنه فرست ویک که استه د شروع ماه، بس اینا میٹینگ شی موشه. اندمینجی موشه یا د تانه کانفرنس روم استه، اونجی میٹینگ شی موشه. بس اینا امو کارای خو پیش موبره دیگه. تشکیلات شی رقمی استه. کونسلری بزرگا هم استه که چیزی بزرگا، باز یک از چیز که استه ایرا سپریم کونسل. البته برای سپریم کونسل هم چیز شی استه منی تنظیم که سپریم کونسل استه. باز امی اینا باز هر کدام شی دم جای خو اختیارات دستوری داره دیگه. یعنی دستور تنظیم قریبا ای د بله 89 پیجه. بس ای رجسٹرڈ استه، اداره از مو رجسٹرڈ استه د بلوچستان چیریٹی، یک اداره استه که او باید اداره اونجی رجسٹرڈ باشه. بس ای د اونجی رجسٹرڈ استه. آیا کدام شعبه هم دارن در جاهای دیگه، نقاط دیگه، یا فقط در بلوچستان هستن؟ یک چیز دیگه آقای کامران که ای تنظیم تمام عهدیداران شی به شمول چیرمین مجانی کار نه برای قوم. یگو اینا مالی یا فایننس یا روپی پیسه اینا گرفته نمیتنه. اینا باوند استه که باید نگره. بس هر کسی که تنخواه خور باشه یا سیلری بگیره، بس اونا نه رکن سنترل کمیٹی شده میتنه، نه یگو عهده ر گرفته میتنه. بس برانچای ازی که استه، قبلا مو د دکی برانچ داشتی، لورالایی همزی نزدیک منی بلوچستان که استه، حیدرآباد بو، سانگڑ، کراچی. باز رفیقای از مو که مثلا د طرفای انگلند استه یا د استرالیا استه یا د منی یورپ استه، باز قد ازونا قتی مو ارتباط داره. باز قدی هزاره هایی که منی افغانستان استه، قد ازونا قتی رفت و آمد استه. کلو نفری های تر استه که هنوزم موره و مایا رابطه داره. قدی متاسفانه قد ورلد هزاره کونسل تنظیم رابطه نداره دیگه. او خو نام خو ریشته ورلد هزاره کونسل، خدا خبر ای هزاره پاکستان ای چر نظرانداز مونه. گاه خو آقای اکرم گزابی بود، اکرم گزابی آلی ام موگه که ما تنظیمیم. د هر جایی که بشم، آقای اکرم گزابی بسیار دیر د تنظیم بوده که د صدای امریکا استه و صدر ورلد هزاره کونسل بود. البته اونمو یک گیله ر مو از اینا داره که اینا هزاره های پاکستان را د جریان نمیگره. اینا باید هزاره پاکستان آزره پاکستان خو قافله سالار است د چیزی آزرگی. از تمام زیاد ټپ که خورده آزره پاکستان خورده. د وخت انقلاب نمود. مو اینجی ابراهیم را شهید ددی، شهید شد ابراهیم هزاره، د چیرمین ډیگری کالج یونٹ HSF بود. ای مذهبی اکستریمیست هایی که پیرو خط امام بود یا از ولایت فقیه بود، اونا زدن شی ره. و امی رقم شبیر ره قد گولی زد، سه چار گولی زد، سیکرټری جنرل موجودی از مو ره. و امی رقم تموچین را، غلام نبی تموچین که حال سیکرټری تعلیم از مو استه، او را چاقو کوی کد، او را از بخت خدا او بچاو شد. امی رقم رجب حیدری که سټار از مو استه که دمبوره میزنه، حالی فعلا د استرالیا یه، رجب حیدری ره اینا زدن. بس قریبا 17، 18 نفر از مو ره برد د جیل بند کد. دیگه ایتر کارا از مو قاطی غدر شده و ای تمام قصه اینمی قصه است، قصه آزره و اینمی گپایه. ما موگم نباید اینا تنظیم را فراموش کنه. درسته شمو تعداد شمو کلو است، مگر مو جذبه مو قوی است، مو ره نظرانداز نکین. ما امزی پلیٹ فارم از خود خو، ای ورلډ هزاره کونسل است یا که اینا کنگره ملی هزاره است، اینا مو ره کوی کنه باید دعوت بدن. نشد حال خو نو ماشاءالله اسکایپ است و چقدر سیستمای آسو است که مو میتنی گپ خو بگی. مو اموجی نموری، مو امزینجی گپ خو گفته میتنی. خیالات از مو ره باید بگیره. هزاره های پاکستان مو از خود خو یک من مشکلات دره. حال اینمینجی که است مو از خود خو یک من مشکلات دره، مشکلات ایجوکیشن ده، مشکلات روزگار است، مشکلات امنیت است. قد ازو مردم بسیار یک عجیب و غریب مشکلات دره. اینا باید دستگیری کنه، اینا باید کمک کنه. مو ره اندمینجی هر اینا که صدا زده، مو د صدا ازنا همیشه لبیک گفته. د پاسین یک نفر، ما نام شی نمیگرم، بسیار نفر چیز است، از هرات را اینا بری از مو زنگ زد، یک سیاسر است، فعلا د خیالم چیزی ورلډ هزاره کونسل، گفت، ما گفتم درست، قبوله. امی رقم پیش از مو آلی هم فعلا چار، پنج، شش فامیل است که او د زیر نگرانی و سرپرستی تنظیم، نان، نفقه، جای. مو اینجا از خود خو یک دانه اولډ ایج هاوس هم دره که د منی ازو امو نفرایی که بیکس است، بی‌وارث است، مو او ره منی ازو جای میدی، نان شی، تمام لوازمات شی مو پورا مونی. دیگه رابطه از مو باید بشه، قد تمام بشه. او را سید اسماعیل بلخی شهید موگه میان ما و تو صد درد مشترک باقی است. میان ما و تو صد درد مشترک باقی است، تو را ز خود به چی به اعتماد مینگریم. دیگه وقتی که مو 100 درد مشترک دره، دیگه ای یک از دیگه خو نباید ناراحت شونی، نباید د بری ریزه ریزه گپا که تو مغول گفته، ما مغول نموگم، ای گپا نیه. مشکلات از مو بیخی کټه کټه استه، مسائل از مو، مقاصد از مو بسیار عالی استه. ای ریزه گپا هیچ مو درد بخور نیه، هیچ چیز نیه. انشاءالله مو خو بری وحدت آزرگی یقین دره. یک و یک موگه 11 موشه، دو نموشه. یک د پهلو یک که ایسته شنه 11 موشه، ای قدر برکت دره. مو د پهلو یک دیگه خو ایسته شنی، تمام مو آزرایی که د منی افغانستان استه، آزرایی که د سراسر دنیا استه، تمام مو، آقای شادروان محمد علی اختیار که موگفت که به هر جایی که افتاد کد گذاره، او رقم نباید بشه که به هر جایی که افتاد کد گذاره. مردم جیوز که استه موگه سالانه یک ماه خو ره بری جیوز کار نه، بری قوم جیوز کار نه، یک ماه انکم خو ره، آمدنی خو ره جیوز خو ره میده، سنټر خو ره میده. مو مردم اونمو رقم باید بشه. قد ازی 100 دالر و 1 دالر و 2 دالر کار نمیچله. تمام از مو د هر سر دنیا که استه پروجیکت ها ره شروع کنی، منی هزاره جات پل جور کنه، سڑک جور کنه، تعلیمی اداره جور کنه، اسپتال جور کنه، نهادهای چیز کنه، سیاسی اداره جور کنه، فلاحی جور کنه، تعلیمی جور کنه، سنټرای کمپیوټر جور کنه، یعنی کارایی که هنر یاد میده از اینا جور کنه. اینا پیسه نقد رئی نکنه که اینا مثلا اونجی بری نان رئی نه یا بری روغن رئی نه، او خو د کوره موره، اونا چیز ره نمیگره. یک چیز جور کنه، اونجی نفرا ره جور کنه که ایتر اداره ره جور کنه. این تنظیم 53 سال شده. تنظیم یعنی او وقت چار های سکول دره مو، 1500 اسټوډنټ د منی شی میخوانه، لیسه عالی نسل نو دره که بری مهاجرین مو جور کده، د منی ازو 350، 400 دخترا و بچا میخوانه، ټیوشن کلاسز دره، نیوٹیک کورسز دره، انگلش لینگویج دره، دیگه بلډ بانک دره، هزارگی اکیڈمی دره، کلب باکسینگ دره، دو کلب باکسینگ دره، یک کلب هزاره شوتوکان اکیڈمی دره. یعنی مراد ای گپ از مه استه که یعنی یک اداره اینی قسم مو کار مونی دیگه. علاوه ازی که مثلا مو کلچر ڈے منا مونی، مو روز شهید بابا مزاری را برسی شی چیز مونی، تجلیل مونی، مو 25 ستمبر را به حیثیت روز شهدای هزارستان تجلیل مونی. ای رقم روز برسی شهید یوسفی را میگری، شهید ابراهیم هزاره را میگری. یعنی کلو کار هم، یعنی یک اداره استه، قس کلو کار مونه. اگر امیتر کلو اداره مو د منی قوما جور کنی، د منی مناطق هزارستان جور کنی، منی کابل جور کنی، د سراسر دنیا جور کنی، اینا را فاینانس کنی، اینا بسیار کار میتنه. اینا را یک دفعه که استبلش شد، تنظیم اینا استبلش استه، تنظیم مطابق امزو وس و وسایل خو کار مونه و ایتر اداره باید جور شنه منی قوم از مو. بسیار بسیار عالی. چند نکته را در ذهن می‌رسه با توجه به گپای شما. یکی در مورد ساختار امی تشکیلاتی و ساختار سازمانی تنظیم. بسیاری از نهادهای هزارگی، سازمانهای هزارگی هست که بیخی هیچ انتخابات ندارن، هیچ مشخص نیست چی رقم رئیسش یک عمر است که همونجا رئیس مانده و معلوم نیست که امو اساسنامه داره، تشکیلاتی داره، بر او اساس کار می‌کنه، نمی‌کنه، چی رقم هسته. و خوب است که تنظیم به همون شکل سازمانی خودش کار و فعالیت می‌کنه. و نکته دوم هم ایست که یک کمی از مایندست افغانی خارج شوه و یک کمی هزارگی فکر بکنه که هزاره در همه جای دنیا هست و مایندست افغانی متاسفانه ما را بی‌خبر نگاه می‌داره از قومای ما در نقاط مختلف جهان، از جمله قومای ما در پاکستان و از جمله تنظیم که خب بسیار تلاش می‌کنن برای هزاره و مردم هزاره. اگر شما در مابین گپای خودتان به اشاره‌هایی به مشکلات کردین، در این 53 سال کار تنظیم، بیش از نیم قرن است که تنظیم فعال هست، چی چالش‌های عمده تنظیم داشته؟ مشکلات عمده تنظیم چی چیزایی است؟ تنظیم را رفیقان که نخند موگه تنظیم چشمای خو ره که واز کد، د منی مشکلات واز کد، منی اعتراض واز کد، منی مردم معترض بود، مردم بریش اعتراض موکد، مردم بریش مشکلات خلق موکد. البته تنظیم مایوس نشد. مو ره اگر کس مخالفت نکنه، بس مو دیق موشی که چرا مردم مو ره یاد نمونه. به خدا اینه، یعنی که مو فکر مونی مو که تنظیم باید مو ره مردم تنقید کنه. وقتی که تو اکتیو بودی، فعال بودی، زنده بودی، مردم تو را تنقید مونه دیگه. وقتی که مردم تنقید مونه، مو خوش موشی. چیلنجز تنظیم بسیار کلو بوده، یعنی تا هنوز هم استه که ما گفتم که امی نفریار که ما نام شی گرفتم که شهید شد، دیگه شد، برای از مو بسیار اینا مشکلات خلق کرد که یگو رقم شونه که تنظیم را نهاد شی از بین ببره. ایرا یک از، یعنی تنظیم از خشت تنظیم بوی آزرگی مایه و مو کمیټمنټ استه، کمیټډ استه که انشاءالله تنظیم د بره نهاد آزرگی هی کار مونه، چرا که مردم از مو مردم بیچاره استه، مردم محروم استه، مردم مظلوم استه. کسی اگر بخوایه که مو را از ای راه پس کنه، تنظیم از ای راه هیچ وقت پس نموشه. د وقتایی که امی مو خو کم بودی، فقط د شار کویټه بودی، آلی خو ماشاءالله د تمام دنیا آزره استه. آلی مو بیخی گاهی گاهی بای رفیقا ره موگم که بیا تنظیم را ختم کنی که آلی رازدان از مو د تمام دنیا استه. موگه میں اکیلا چی، میں اکیلا چلا تھا جانب منزل اگر، لوگ آتے گئے اور کارواں بنتا گیا۔ آل خو کاروان جور شده، آل خو ای چیلنجز، هیچ مشکلات نیسته. آل خو ماشاءالله مو هم فکر کلو پیدا کده. ای قس کلو آزره که توخ نی که گاهی از استرالیا مردم گپ می‌زنه، گاهی از او طرف اروپا آواز مایه، مثل که شمو ماشاءالله آواز شمو بسیار قوی استه. مو دعا مونی که خدا شمو را از ای کده قوی تر کنه که شمو بلدی مردم از مو صدای خو بلند مونین. و امی رقم چند نفرای دیگه استه، یک پروگرام دیگه باز نیکوبین استه. ما اور خوش درم، او خو گپا موگه. یعنی آلی ماشاءالله کلو استه، مردم باشعور شده، مردم موفامه، مردم پسی بتی سرخ دیده بودو نمونه که پسی بتی سرخ دیده بودو اونا مردم ره جلوه میده که اینی رقم یک دنیا استه، او رقم نه، مردم آلی فامیده. دیگه آلی شعور سیاسی مردم کلو استه، مردم شعور سیاسی شی بیشتر استه. انشاءالله مو پر امید استه. ای چیلنجز وقتی استه، ای چیلنجز تنظیم همیشه ای چیلنجز ره مو قد شی خاطی مقابله کده. آلی تنظیم د گذشته 5 سالی که مه چیرمین استم، تنظیم بسیار فعال استه ماشاءالله. مو د یک بلوک شعبه کار کده رهی استه، یک بلوک شعبه، یعنی د شعبه زی د یگو شعبه، درود جان شی، یگو کوتاهی نمونی. امو قراری که مو وس دره، که وسایل دره، مو د اموجی کار کده رهی استه. مشکلات مردم ره ختم نمیتنه، البته کم ضرور مونی، کم مونی شی ره که مردم د سهولت بشه. البته که مردم از مو که قد از مو قاطی همکاری کنه، یعنی مو ره بعض اوقات، بسا اوقات کمبودی مالی که یک بلوک مردما پیش از مو ماین، بری کمک ماین که مو ره تو کمک کن. ای قدر مظلوم مظلوم آدما استه که آدم حیران موشه که چی رقم کنه. یک روز یک خاتو آمد پیش از مو، موگه امی ما د تندور یک حاجی مره پنج نان د روز میده، ما دو دختر جوان درم، یک بچه درم، یک خود مه استم، چار نان مو ره د 24 ساعت بس نمونه، امی ره تو یک سه نان دیگه مره بیدی. اینی رقم مردم د ای سویه د شار کویټه زندگی نه. گاهی مردم موگه که اینجی مردم بسیار لوکس استه و امی رقم کلو نفریا استه. اون روز یک سیاسر آمده بوده که امی ما نیلغی مه دل شی سولاخ استه. باز او ره مو پیشی داکتر مناف ترین رهی کدی، باز او یک 6 ماه گولی داده، گفت که 6 ماه بخوری، 6 ماه بعد بیار، انشاءالله ای خوب موشه. باز موگه ما چهار اولاد درم، شوی ما به اصطلاح اینجی موگه سوکا روٹی، امی نان خشک سودا نه، موگه او کمر درد الٹی مونه، ما رسیدگی نمیتونم، خرچه از خود خو ما چیز رقم کنم؟ اینا اون مو قریبا کمک مونی، ماهانه بری شی مدد میدی. مگر کلو ایتر کسا استه که مو باید کمک از او واجبه که کنی، مو نمیتنی. ما خو بسیار چیز مونم که ما گاهی گاهی بیخی گاهی جذباتی موشم، موگم او مردم، اگر شمو مو ره پیسه صدقه خو ره بیده، یعنی تنظیم نسل نو هزاره مغول ره پیسه صدقه خو که مو ره بیده، تنقید خو کلو مونه. دیده که گپ بگی تنقید نه، بل آدم بل روی آدم می‌زنه، بندان آدم می‌زنه. کار کدو به خدا منی ازی مردم بسیار سخته، یعنی تشویق نمونه که تشویق کنه تو ره، همت تو ره بلند کنه، بگه آفرین، ماشاءالله که تو ایتر خوب کارا کده رهی استی. زیاد تنقید مونه. ای معاشره، معاشره منفی بافی کلو مونن. یعنی کار کدن بسیار سخته. هر کسی که د چیز اجتماعی کار نه، بسیار کارای سخت استه. مردم ره تشویق کن، مردم ره پشت سر شی بگیرین، مردم ره همکاری کن. ما امی د بله علمدار روڈ امی چند جاگا صبح صبح که ما مینگرم، یعنی خاتونوی آزره بیچارگو د لب روڈ شیشته، اینا الله خیری مونه، خیرات می‌خوایه. به خدا اینا اگه پیسه صدقات خو مره تنظیم ره بیده، ما امو سیاسرو ره تمام از بلی سڑک بال نم، امو کمک و اخراجات شی ما د خانه شی میدم، هیچ مشکل نیه. تنظیم خوب نهاد استه. گفتم یعنی تمام او چیلنجز از مو استه که مو محسوس مونی که باید، یعنی او قدر مو وسایل ندره که مو یک بلوک کارا ره مو کنی، مو از طرف از خود. باز گفتم د کمبودیای مالی بسیار مو ره گاهی گاهی پریشان مونه که باید مو کلو کارا باید مو کدی. ای قدر خوب خوب پروجیکت ها پیش از مو استه، قد امزو وسایل محدود خو مو پروجیکت ها کوشش نی پیش ببری، مگر یکی همکاری مردم باید باشه. مسائل مردم توسط وسایل مردم هی حل شده می‌تنه. درست است، بسیار گپ درستی. حالی تنظیم چی برنامه‌های استراتژیکی داره؟ یعنی حالی 53 سال از عمر تنظیم گذشته، به هر حال کم نیست دیگه، که یک عمر یک انسان استه و خب حالی 50 سال آینده یا 100 سال آینده تنظیم چی برنامه‌های استراتژیکی داره؟ آیا پلان استراتژیک برای آینده هم داره یا نه؟ مو خود از ما یک کم تر که قد رفیقا میشی گپ می‌زنی، ما موگم که تنظیم باید یک اداره قومی بشه. تنظیم یک اداره قومی بشه و تنظیم تمامی امی بر بنای مفادات آزرگی را تنظیم هی ذمه دار شی بشه، کار کنه بری شی. یعنی تنظیم طرف نبشه. تنظیم بری مثلاً ریزه ریزه کارای، مثل که پارلیمانی سیاست است، اینجی مردم ووٹنگ موشه، تنظیم از ای چیزا باید بسیار بلند بشه. تنظیم د ای چیزا خود خو ره گډ نکنه. یعنی تنظیم یک سمبل وحدت آزره بشه، چی د منی پاکستان بشه، چی د منی افغانستان بشه. یعنی د منی تنظیم که مو کار کنی، باید د منی شی غرض وجود نداشته بشه، سلفلس کار کنی. تمام مو برضای خدا کار کنی، برضای بخت مردم خو کار کنی. بس ای رقم شده می‌تنه که مثلاً تنظیم بس گراف شی بلند موره، مردم بری شی اعتماد مونه. بس مو یک الگو شده می‌تنی، یک آیڈیل شده می‌تنی که مطلب ایتر نهادا که مجانی کار نه، بری خیر مردم کار نه، فلاحی کار نه، یگو مزد نمیگره، یگو پیسه نمیگره، یگو تنخواه نمیگره. بس اینا مثلاً موشه که اون کابل اونا جور کنه، امی تر یک اداره جور کنه که اونا خیریه کار کنه. د مناطق هزاره جات شده می‌تنه، د دیگه سایر دنیا شده می‌تنه. یعنی تنظیم، ما خو دیگر خبر ندارم، تنظیم واحد ایتر اداره است که خیریه کار نه. تنظیم خون میده، برضای خدا میده. مو اینی د سال دو دفعه بلڈ کمپ می‌زنی. باز امی خون را که است مو اینی پشتونخوا بلڈ بانک اینجا است، از مردم پشتون است، مو اونا ره میدی. باز اونا ایر که است امو پیشنٹ هیموفیلیا است، پیشنٹ تلسمیا است، بری بلڈ کینسر که است، باز اونا ره میده. دیگه یعنی شعبه علم که است، حالی گفتم که مو امی اسکولای از مو که است د شعبه تعلیم بسیار خوب نتایج دره، بسیار خوب رزلٹ دره. لیسه عالی نسل نو از مو ماشاءالله بسیار خوب رزلٹ دره. یعنی مو د شعبه نیفتک که یک اداره وفاقی است که مو د منی ازو مردم را هنر یاد میدی، مو شش کورس را د یک وقت منی دانی بری 6-6 ماه که د منی ازو مو د منی کمپیوٹر لیب است که د منی ازو مو فری لانسنگ یاد میدی، منی ازو ای کامرس یاد میدی، منی ازو بیوٹیشن قد بیوٹیشن تراپی یاد میدی. 20-20 دختر د هر کورس است یا بچه. مو د منی ازو موبایل اپ یاد میدی، مو د منی ازو ڈریس میکنگ و فیشن ڈیزایننگ یاد میدی. دیگه ای کورسای نو از مو استه. دیگه د پخش آزرگی اکیڈمی استه، د منی ازو مو محافل ادبی سرگرمیا مونی، کارای امی شعر و شاعری مونی، ادب مونی، نویسندگی استه. دیگه ای رقم کارا مونی. تنظیم آزرگی اکیڈمی ماشاءالله غدر کتابا، قریباً 30 دنه کتاب خود چی کده، چاپ کده، ازی رایٹرای مختلف را که د منی ازو یک از خوب کتاب شی که فرهنگ لغات آزرگی استه که او را ڈاکٹر زیب النساء علی خان نوشته کده که د منی ازو قریباً 22,000 لغت آزرگی استه که او محفوظ کده که او د دانشگاه تهران استه، دختری آزری کویټه استه، ڈاکٹر زیب النساء او را د چاپ رسنده. یعنی ای گفتم که تنظیم تر یک پخش کار نمونه که مثلاً مو بگی تعلیم استه، قد شی قاطی سپورٹس استه، قد شی قاطی بلڈ بانک استه، قد شی قاطی صحت استه، قد شی قاطی امی چیز را که است مو کار نی، امی شعبه سماجی امور از مو ای بسیار فعال است. یعنی دیروز پریروز شمو اگر یک ویڈیو را تماشا کده بشین که یک نفر بیچاره او شاو د دشت خاو موکده، گور سگا نصف شاو آمدد کمبل ممبل شی بردد. بس مو اور گرفته د تنظیم، مو اینجا یک دنه اولڈ ایج هوم دره، قریباً 13، 14، 16 کمره منی ازو. بس امو ره مو بری امزی غریب غربا و بیچاره و مسکین بری ازینا اشته که اونا سوای خدا کس را ندره که شاو درو جان چی بله روڈ خاو کنه، بس مو بال کده میری اینجی، یا ناجور بشه یا خاتو بشه. یعنی پیش از مو قریباً امی مهاجرین کابل که شروع شد د قید طالبان، سه چار فامیلی پیش از مو بودک، قریباً 4-4، 5-5 ماه پیش از مو بودک. امی مو نان شی، نفقه شی، دختروی شی، بچای خو د اسکول داخل کدی. مو اینجی لیسه عالی دری، کورس افغانستان هم استه، اونا رم درس و تدریس میده. دیگه او شعبه سماجی امور از مو ماشاءالله بسیار فعال استه. یعنی قصه امزی تانه کچاری و طلاق و تنازعه اونا را حل مونه. دیگه تنظیم گفتم که یک مکمل قومی اداره استه که اگر ایتر اداره د هر جای باید بشه، ما گفتم مو ضرورت ازی تر اداره ره دره که باید که البته اینا فی سبیل الله کار کنن، فقط تحت جذبه قومی و مردمی خو اینا کار کنن که اینا یگو لالچ نداشته باشه، یگو طمع نداشته باشه. اینا زندگی خو ره بری قوم خو خاک کنه، اینا خونی جگر بخوره، بزی کار ره پیش برده میتنه. و مو ضرورت امی تر آدما ره مو دره د منه مردم خو که باید ای تر آدما پیش بیه، مردم سیریس شونه د بری قوم خو. آزره بری ازمو کلو حق دره، کلو حق دره. ای مردم بسیار ضعیف استه. مو اگر میخوایی که مو موگی نام هزارستان یک جدا چیز داشته باشی یا ای بسیار کار میخوایه. مو خو هنوزم بنیادی چیزا بری ازمو بسیار مشکل استه. گفتم دستگیری باید مو کلو کنی، یا هر کدام مو دست خو چیز کنی. ایتر نباشه که ما دم د یگو جای که راست شد، خصوصا هزارایی که دایسپورا استه، د تمام دنیا زندگی مونن، اینا روزگار شی خوب استه، مشکلات شی آلی رفع شده، مگر اونایی که پسماندگان استه، اونا ره اینا باید پرموش نکنه. اونا ره اونا د غم شی شونه، اونا ره د ولی دسترخو که میشه یک نان خو جدا کنه، بگی نان از اونایی که د برچی زندگی نه، ای نان از اونایی که د منه جاغوری و مالستان و جاگا زندگی نه، اونا حصه از اونا ره جدا بیلن. اینا امو قسم اینا میتنه. مو نموگی که تو تمامی جایداد و چیز خو بدی، تو فقط یک نان خشک شیر بدی. یعنی میتنی که تو یک نان خشک خور، تو حصه امزونا ره بگی که نو حصه امزونا است، ما ایره کسی دیگر نمیدم. امی قدر د تمام دنیا است. به خدا امی پیسه یک یک نان ره که اینا ماهانه جمع کنه، اینا بسیار پیسه میشه که اینا مطلب میتنه یک بلوک پروجیکت ره اینا کمک مردمی ره اینا ره کنه، اونا ره دست شی بیگرن. دیگه انشاءالله باید تمام مو کار کنی، تمام مو کار کنی پیش مره. ابی نه که درست جان چی، بلده ساعت تیری اگه مو بگیم مو کار قوم ره ساعت تیری کنی، د بری ازی ساعت تیری نمشه. شهید مزاری ره که گفت که صادق سیاه کالا ندره، کیبورد ندره. د غرب کابل رفیقای ازمو که رفته بوده، گفت بابا مزاری ره وقتی که اینا شهید شفیع موگه رفت گفت که مور خو ای نان خشک میده، خود د سنگر خود ازی چیز مخوره. موگه رفت که بابا مزاری از او کده ساده تر غذا مخورده بوده بیچاره. دیگه ای رقم رهبریت و چیزا ای رقم پیش موره. دیگه ای رقم که بله ازی مو بشی که ملکی کنی یا کټه کټه کنی یا اینجی قوماندان بشی، مو بله سری مردم ټپ کنی اینا ره، اینجی او رقم نموشه. ای مردم بسیار دسمالا باشه که چیز از اینا ره، آودیده از اینا ره آدم صاف کنه، مشکلات از اینا ره حل کنه. مو ضرورت دلسوز دره، کسایی باشه که بسیار دلسوز ازی جامعه باشه، بزی جامعه پیش مره بخیره. ضرورت چیز ره ندره که گفتم که اونمو یک خط ره بسیار خوب بابا مزاری بری از مو استه، اونمو ره فقط مو از نام ازو استفاده نکنی که عکس ازو ره پس سر خو بیلی، نادر هزاره که اونجی عکس بابا مزاری ره ایشته که ما بگم بس ما حق چیز ره ادا کدم. نه، حق بابا مزاری که استه بسیار کلو استه، بسیار فقیرانه، بسیار درویشانه زندگی کد، یک هیچ چیز نداشتک. و مو باید اونمو رقم زندگی کنی، بری قوم خو وقتی خدمت کنی، اونمو رقم، اوندمو خط، اوندمو پیروی باید زندگی کنی. اونایی که دعوای رهبری ره مونه، دعوای لیڈرشپ ره مونه، باید اونمو رقم زندگی کنه. فقط از عکس نموشه، پس پشت خو تو عکس بزن، زندگی تو برعکس ازو استه. مردم آلی باشعور استه، مردم ایره درک مونه، مردم ایره موفامه. باید تمام اونمو رقم که مثلا ما که نیشتم، ما ذمه دار استم، ما ذمه دار استم که ما یک یک چیز ره باید بسیار خیال کنم. ما درست جان چی تر نکنم که ما بله د منه تنظیم کس د بری از ما ثابت نمیتنه که درست جان چی ما از یگو وسایل تنظیم ما استفاده کده باشم. ای وسایل حق قوم از ما استه، حق مردم از ما استه، حق بیچاره استه. فقط یک کوپی چای سوز و سیاه ره مردم د از ما ببخشه که اونمو ره ما اینجی وچی مونم. دیگه موترسایکل از خود خو درم بریشی مورم مایم، یگو یک موتر یک دنه درم، اگر یگو دل مه خواست اونمو ره پترول منه شی میندازم مورم. یگو وسایل تنظیم ره یگو از مو استعمال نمونی. درست است. آقای نادرعلی، در یکی از محافل شما در همی روز جهانی فرهنگ هزاره که اول می هست، من یک ویدیو اینجا آماده کردم از خواندن آقای انور آزاد هست. اگه موافق باشیم امو ره ببینیم، یک تنفسی هم باشه، بریک باشه برای ما، یک 4-5 دقیقه هست و باز دوباره برمیگردیم و گپ و گفت خود ادامه میدیم. خوبه. بسیار خوب. اکبر سرخوش یا استاد توکلی عزیز. پیش از او هنرمند داشته بوده جامعه ما، مردم ما، اما ای که نمانده از وا چیزی نمانده. و می‌رسیم به هنر هزارگی. پیشتر یک چیز را درباره مقطع شما یادآور شدین، نه؟ یک مردمی که در طول تاریخ، در تاریخ‌ها همیشه در حق از او ظلم و ستم شده، یعنی هیچگاهی مردم ما شادی نداشته بوده دیگه، سرور نداشته بوده. او همیشه متاسفانه با دردها، با غمها روبرو بوده. مقطع یعنی در واقع یادآوری با وسایل موسیقی یا با یک آله موسیقی، مقطع یادآوری از دردها، یادآوری از غمها، یادآوری از سوزها و گدازها عرض کنم خدمت شما. خب، ما بیشتر از این وقت عزیزا رو نمی‌گیرم، چون دوستای عزیز ما فکر می‌کنم که برایش دیری می‌کنه. به هر حال موفقیت، سربلندی، شادکامی برای مردم سربلند و غیور ما در هر جایی که ساکن است از خداوند خواهانیم، مخصوصا برای جمع عزیز و نازنین ما. قربانتان. شکوه عزت و ننگ هزاره، میان واژه‌های سبز دنیا، شکوه عزت و ننگ هزاره. هزاره لاله فصل بهاره، هزاره‌ها زلالی آبشاره. هزاره لاله فصل بهاره، هزاره‌ها زلالی آبشاره. هزاره گر به هر دین و زبانه، همه یک ریشه و ایل و تباره. هزاره گر به هر دین و زبانه، همه یک ریشه و ایل و تباره. دف و دمبوره و چنگی هزاره، فضیلت‌های رنگ رنگی هزاره. دف و دمبوره و چنگی هزاره، فضیلت‌های رنگ رنگی هزاره. شده الگو به هر ده و دیاری، شقایق‌های رنگ رنگی هزاره. شده الگو به هر ده و دیاری، شقایق‌های رنگ رنگی هزاره. خردمند و خیرت پرور به هر جا، هزاره جان، هزاره جان، هزاره. خردمند و خیرت پرور به هر جا، هزاره جان، هزاره جان، هزاره. هزاره جان، هزاره جان، هزاره. هزاره جان، هزاره جان، هزاره. تشکر، قربان. بله، خواندن و دمبوره نوازی هنرمند خوب هزاره ره، سید انور آزاد ره با هم دیدیم و شنیدیم. هزاره جان، هزاره جان، هزاره در محفل تنظیم نسل نو هزاره مغول به مناسبت روز فرهنگ هزاره. بسیار برنامه باشکوهی بود، آقای نادرعلی جان. آقای کامران میرهزار، ای رقم استه که 19 مئی هر سال به حیثیت روز فرهنگ هزارگی برگزار موشه. ای رقم استه که د ای شهر به اصطلاح موگه بلوچ کلچر ڈے هم استه، سندھی کلچر ڈے هم استه، پشتون کلچر ڈے هم استه، باز هزاره کلچر ڈے نبود که یعنی روز فرهنگ هزاره. باز ای از یعنی 3 سال، 4 سال موشه که بنا شده. باز امی ره مو تنظیم بسیار ای ره ده شوق میگره. دیگه ای 2 روزه استه. منی ازی لباس های آزرگی، خانای آزرگی، بیری که لباس مپوشه خانه شی، خوراکای آزرگی، مثل امی چیز که استه بوټه که مردم علاج معالجه خو مونه ازو و گلدوزی آزرگی، یعنی خلاصه د منی ازی دمبوری آزرگی، یعنی هر چیزی که تعلق د آزره داشته باشه، مو د منی ازو چی مونی. باز اینالی یک کلچر دمصد زنده موشه. باز یک خوبی دیگه که رواج موفته دمصد. یعنی مثال حتی د ایران مردم روز کلچر آزرگی ره گرفتگ، طرف اروپا گرفتگ، امریکا گرفتگ، استرالیا گرفتگ و ما امید مونم که انشاءالله د 2024 باید تمام دنیا روز فرهنگ آزرگی ره بسیار د خوب طریقه بگیره. از مو متاسفانه تاریخ از مو ای قدر، یعنی منی شی بسیار خوشی هیچ نیه. حالی د منی ازی مردم دمبوره میزنه، مردم ناچ مونه، مردم غزل میخونه، مردم لباسای آزرگی مپوشه، مردم کلای آزرگی مپوشه، دیگه مردم خوراکای آزرگی ره مخوره. بس دیگه قوما ره مو نشان میدی. مو این دفعه، پیشنه دفعه، این دفعه جنرل سیکرتری بلوچستان نیشنل پارٹی ڈاکٹر جهانزیب جمالدینی بود، او ره کوی کده بودی که تو بیا. تو خو ای قدر خوش شد، تابلوی آزرگی ره که دخترو بچکچا ناچ نه، خوش آمدید موگه. بس پارسال برار محمود خان اچکزئی ره، ڈاکٹر حامد اچکزئی ره کوی کدی. او مردم بری پشتونخوا همیشه رقم یک نظر داره که اینا بسیار زیاد متعصبه، هم از حواله افغانستان، هم از بری چیز پاکستان. مگر همون روز که اینجا آمد قریباً 6 گھنٹه شیشت، ای قدر خوش آمده بودک. باز او ره انٹرویو هم کدی. علینا خان یک از، ماشاءالله او خوب پشتوی بسیار خوب بلده، باز او بسیار خوب شی ره انٹرویو کد د پشتو. دیگه باز اونا ره مو چیز خو نشو میدی، کلچر خو ره. باز اینا اینجا که اصطلاح استعمال نه بری آزره، امیته که مثل منی افغانستان آزره ره اینا کم می‌زنن. باز د اینجا هم موگه هزاره برادری. باز مو گفتی هزاره برادری نیه، هزاره قوم استه، آزره قوم استه. همو تر که یک قومی که چیز داره، زمین داره، چشمه داره، جوی داره، زبان داره، ثقافت داره، عنعنات داره، قهرمانای قومی داره، اونمو تمام چیزا ره آزره داره. پس آزره چرا قوم نیه که ای ره تو برادری موگی یا یک چیزی دیگه قد شی خاطی یک سبکه که یک چیزی دیگر قد شی پتره منی که ازو استه. مو ای ره که وقتی مو روز فرهنگ آزرگی ره که برگزار نی، مقصد ازی استه که آزره قوم استه، هزاره مردم مو یک مکمل قوم استه، امو تر که پشتون استه، امو تر که بلوچ استه، امو تر که دیگه سایر قوما د دنیا استه، هزاره اونمو تر یک قوم استه. و انشاءالله مو سال 2024 ازی کده خوبتر برگزار بی. بخیر، بخیر. حالی البته حالی با توجه به ای که تنوع، رقم رقم هزاره شاخ و شاخه‌های مختلف گرفته، نظرات مختلف، عقاید مختلف در بین جامعه هزاره هست، جمعیت قابل توجهی که هزاره داره. باز بسیاری معتقد هستند که هزاره از قوم هم کلانتر هست و یک ملت هست، ملت هزاره، هزاره نیشن به اصطلاح. و اینی رقم. حالی نزدیک 2 ساعت است که ما همراه هم گپ می‌زنیم. سپاس، تشکر از این که همراه ما هستین. دو سوال دیگه من می‌پرسم و دیگه برای امشو دیگه وقت شما را نمی‌گیرم. بسیار یک چیز دیگه من امزی گفتم، فقط کم ادامه بدم، نه؟ آره. یعنی د شهر کویټه مو وقتی که د خانه زندگی موکدی پیشی بابی خو، بابی ما بسیار د سرعت رو موگفته که بچه ما، د هر خانه ای که دمبوره استه، اونجی فرشته گذر نمونه. دمبوره د هر خانه ای که زده شونه، اونجی فرشته گذر نمونه. یعنی ای قدر یک سو تبلیغ د خلاف دمبوره شده بوده. و گفتم ای اعزاز را هم تنظیم د خلاف، همیشه مو د خلاف چیز سفر مونی، یعنی جامعه یک طرف استه، مو د دیگه طرف استه. مو گفتیم نه، د منی فرهنگ آزرگی یک دمبوره منده، دیگه بسیار خوب خوب موزیکای دیگه بوده، پوفی بوده، الخم بوده، چیزا یک بلوک بوده، اونا رو اینا ختم کردن. البته یک دمبوره منده. باز دمبوره را مو سرور سرخوش را د تنظیم کوی کدی، روح شاد، خدا او را جنت الفردوس جگه بیده که سرور سرخوش اما دزی سالون او خلایق بودک، د قید انقلاب هم بود دیگه، 1980 وقتا که موگفت مادران به طفلان گو لا اله آزادی، هزاره ز تاریخ ورزگان گله دارد، از ناله اطفال پریشان گله دارد. ایر تمام د بلی دمبوره زمزمه موکد سرور سرخوش. ای جوانان هزاره شاد باش، بعد از این یا مرگ یا آزاد باش. دیگه ای تمام را تنظیم موکدک. مو داوود سرخوش را کوی موکدی، مو رجب حیدری را کوی موکدی، مو امی امان یوسفی را کوی موکدی، مو زرغم را کوی موکدی، یا زرغم د امریکا یا علی زرغم را خدا نگاه کنه، صفدر توکلی که سلطان دمبوره یا اینجی مو بریش یک د یزدان خان یک شاوی قسکټه برنامه گرفتی، تمام اینا را کوی کدی. بری ازو کلو فتوا زد که اینا تا بجای که برن نماز بخوانن، جماعت بخوانن، اینا شاو اینجی محفل بی‌حیایی را اینا چی مونن. مشکل از مو ایه که مو روز کلچر آزرگی را اینا روز بی‌حیایی موگن. بابا، هر قوما از خود خو روز خوشی داره، خوشی خو یک طریقه خاص برگزار مونه. روز فرهنگ آزرگی که از پلیتفارم تنظیم بشه، هیچ وقت روز بی‌حیایی نبوده. روز غرور بوده، روز فخر بوده، روزی که مو مردم رو دنیا رو نشو میدی. به خدا می پشتونا امدن قدر متاثر شدن که هر چی قدر غنی کلچر داره. یک از TV چینل اینجا است به نام چیز ناصر، جبار ناصر، او تر خوش شمایه موگه شمو مرد و زن کار نی. مو که وقتی که کلچر دی مونی مرد و زن کار نی، قریبا 100، 200 نفر مرد و زن تمام مو چیز کار نی، د بریشی کوشش مونی. باز آخر شی تر خوب چیز جور موشه. دیگه ایره انشاءالله فرهنگ خور مو زنده اشتنی استه. فرهنگ که استه شناخت قوم از مو استه. هر او عملی که قوم از مو را شناخت شی محو کنه، مو خلاف ازو استه. هر چیزی که شناخت قوم از مو جور شه. گفتم که آزره که استه سٹرگل موره برای ریکگنیشن خو، انشاءالله حالی مو ریکگنایز شده، مو ایر مزید پیش مبریم و ما امید مونی که هزارهایی که دا سراسر دنیا استه برای ازی چیزا کوشش کنن، برای زبان خو، برای فرهنگ خو، برای قهرمانای ملی خو، برای شعارهای سیاسی که شهید مزاری مو ره راه نشو داده که هزاره بودن جرم نباشد، شعارها ملی، عملکرد نژادی استه. دیگه تمام اینا برای از مو یک خوب راه استه که نور د پشت سر گرفته میره از پس شی موره انشاءالله. و مو امید مونم که مو کامیاب بشه. اول از خدا را کس راه از مو را گرفته نمی‌تنه. امروز دو نفری که تازه قد تفنگ هم نه، اینا راه از مو ره گرفته نمی‌تنه. انشاءالله مستقبل آزره بسیار روشنه و بسیار درخشان استه. بله، اینا شمو پیشتر بودین که ما وقت شمو ره ده خیالم که ما کلو گپ زدم، شمو کم گپ گفتین. نه، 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 اگر چای مای همونجا دارن، میشینیم تا صبح قصه می‌کنیم. ما بخیر یک وقت دیگه باز گپ و گفت خود ادامه میدیم. مردم خسته نشنه، مردم بگه که یار دو حالی چی شروع کنه. خب دیگه مردم، خب بخیر، باز وقتای دیگه هست، با هم گپ و گفت خود ادامه میدیم. حالی به نظر شما ده هزاره ها چی رقم می‌تونه نمو همبستگی جهانی خود را به دست آورده و تقویت بکنن، امو وحدت جهانی خودشان، هزاره در هر جای جهان که هست به هزاره خودش فکر بکنه که امو هزاره پک یک به اصطلاح، چی رقم می‌تونه این کارو بکنه به نظر شما؟ هزاره باید تمامی هزاره که گفتم که امی درد مشترک، محرومیت مشترک، هزاره مشترکات بسیار داره که ما قبلا گفتم که میان ما و تو صد درد. ای شعر علامه سید اسماعیل بلخی شهید است که میان ما و تو صد درد مشترک باقی است، تو را ز خود به چی بی اعتماد مینگریم. دیگه ای چیزا نباید رای از مو ره بگیره. مو مشترکات بیخی کلو داره. مو ارزگان که است مشترکات داره، مو دایه و دیچوپان و خاکران را مشترک داره، مو او چل دختران را مشترکات داره، مو محرومیت و بیچارگی و جوالی که د شار کابل جوالیگری مکدک. به خدا ای هزاره بری شی قدر ظلم که د تاریخ شده، یعنی مو د تمام روز تماشا مونی. ما د پاسین یک جوان بچه از چمن بری از مو زنگ آمد که یعنی یک بچه هزاره شهید شده، جنازه ازی ره که مو د چمن اسپتال بیری خراب موشه، ما ایره میر د کویټه چی رقم کنم؟ ما گفتم رئی کو. باز او بچه این شاو 11 بجه جنازه ازو آمد، امیتر یک نوربند خوبصورت جوان بود و دور بر 18 ساله، 19 ساله. و نمو وقتی که بارڈر کراس مکده بود، او قد گولی د بله سینه شی زده بیچاره را. دیگه ای مو یعنی بسیار چیز موشی، روزانه قد ازمو قاطی ایتر کارا موشه، د مرز چمن موشه، د منی خود افغانستان موشه، حال د پاسین چند نفر یار اینا شهید کد. د شار کویټه خو اینا دمی پاسینا او کارا ره قدی هزاره کدن. به خدا آفرین ای قوم ره که تنوز زنده یه، تنوز سر خو بلند میگره. الله خیر عالم دست خو پیش کس دراز ننه که مر کمک کو. دیگه مو مردم بسیار چیزا مشترکات داره، بس خاطر بقای خو، بس خاطر سروایول خو، تمام مو باید یک جای شونی، کوشش کنی، اتحاد کنی. ای گپای خورده خورده ریزه ریزه را کنار پشت سر بیلی که هزاره پاکستان است یا ای هزاره افغانستان است یا ای هزاره فلانه جای است. هزاره تمام شی یک هزاره است که چی شیعه بشه، چی سنی بشه. مو د پاسین اینجی هزاره سنی ره کوی کده دی، هزاره سنی ماشاءالله اینجی ای قدر استقبال کدی، قدر از مو خوش شد. مو قد ازنا قاطی رفت و آمد دره، د کمپای ازینا موری قاطی یگو کمک از طرف از مو بود. مو تعمیر نسل نو سکول لیسه عالی دره، بری ازونا آفر کدی که هر بچه شما اگر خواسته بشه، بالکل مفت بین هم کتاب میدی، هم وردی میدی، هم تدریس میدی شی ره. بچه هزاره سنی ره بین بخوانین. از طرف از مو 10 بچه، 20 بچه، 30 بچه، دیگه بری از مو چیز است. اونا ره مو بسیار تشویق مونی و فرض تمام از مو است که اونا ره باید د بغل خو بگیری. اونایی که هزاره سنی است، قد ازنا قاطی از مو کده زیادتر ظلم شده، در حالی که اینا گای گای موگه که قصه هزاره چون که شیعه است، از خاطر ازی قد ازنا قاطی ظلم موشه. اونا خو سنی است، اونا چی قصور داره؟ مگر اونا زندگیش از زندگی از مو کده بدتر بیچارگو. دیگه مو می‌تونی که تمام از مو امیتر یک جای شونی، هزاره اسماعیلی بشه، هزاره سنی بشه، هزاره شیعه بشه، وحدت کنی، اتحاد کنی. یعنی امی ظلم و کسایی که قبیله سالار است، کسایی که نمی‌خوایه که اقتدار افغانستان از پیش بوره یا بالادستی خو ره می‌خواین، اونا هم باید فکرای خو تغییر بده. مو د خلاف هیچ کس نیسته، مگر مو حقی که حق مردم از مو جور موشه، مو توسط اتحاد و وحدت هی اور گرفته می‌تنی و بلده ازی راسته باید تمام مو کوشش کنی و تمام مو بسیار سنجیده کار کنی، دلا ره نزدیک کنی. فقط یک سال یک دفعه یک کنگره که بیگری بس بگی کارا از مو ختم شد، او رقما نموشه. هر روز باید کار کنی، هر عمل کار کنی، هر ثانیه کار کنی، هر دقیقه کار کنی. تمام مو بلده مردم خو بسیار سنجیده. باز ای قوم پیش موره، قوم پیش موره، اتحاد جور موشه، همبستگی جور موشه، منزل مو آسان موشه. بله، درست است، سپاسگزار. اگه در گپی، پیامی، سخنی در آخر گپ و گفت ما دارن، موضوع خاصی است که می‌خواین ذکر کنین، بفرمایین. یک چیز همیشه، امی محرومیت آزره موگه 62 درصد مو د منی چیز شهید شده و امی رقم جیوز را که استه موگه اینا د منی هولوکاست قریبا 6 میلیون اینا کشته دادن. بس مو سرزمین داره، اونا خو سرزمین هم نداشتک، مگر اونا پند گرفتک، اونا عبرت گرفتک، اونا سر ایشته کدن، اونا طرف علم رجوع کد. امروز the most third educated nation in the world استه امی جیوز. بهترین یونیورسٹی ها رینکنگ شی که د دنیا د بسیار بلند استه، پیش از اینا استه. ساینسدانای بسیار خوب پیش از اینا استه. ملک ایټمی استه. پر کپیٹا انکم از اینا 28,000 دلار استه. امی فارن ریزرو از اینا 200 ارب دلار استه. یعنی 13 نوبل پرایز پیش از اینا استه. د سال 13 دنه PhD اینا از منی یونیورسٹی خو فارغ التحصیل مونه. مثلا مو اونمو ره الگو بیگری، اونمو جیوز را، اونمو مردم یهودی را که مو د بله نقش قدم از اینا بورین. اینا د سالی یک ماه برای جیوز کار مونه. د سال یک ماه هر چقدر که آمدنی مونه، یک ماه را او ره د خزانه جیوز جمع نه که او برای ویلفیر مردم یهودی بز اونا خرچ مونن. یعنی این رقم کارا مو باید کنی که دمی رقم هی شده می‌تنه دیگه. اینالی ایره ما سر ما درک نموشه که باید چی رقم یک مرکزیت بشه، چی رقم ایتر ای پول جمع شونه، چی رقم مو بچای خو برای تعلیمی خوب کوشش کنی. باز مشکل از مو ایه که حالی هزاره هایی که دا دایسپورا استه، اینا مسئله سروایول از خود از اینا استه. مو خو د غم از اینا نمه که اینا اگه پس د غم مردم برچی بشه، د غم مردم چنداول بشه یا د مردم هزارجات بشه. اونا خو برای سروایول از خود خو جنگ نه که حالی اولاد شی رفته انگریز نشنه یا دختر شی رفته یگو کلچر دیگر، مذهب دیگر، قوم دیگر اداپت نکنه. اونا هم د غضب از خود خو منده دیگه. اینالی مو چطور شده می‌تنه که تمام مو اونمو جیوز گفتم مثال شده می‌تنه، آیدیل شده می‌تنه که تمام مو اونمو رقم کار کنی تا که زیر یوغ ازی بردگی و غلامی و استثمار و استعمار و بیچارگی خود خو بور کنی. دیگه اونمو یک آیدیل شده می‌تنه که تمام از مو باید اونمو ره الگو جور کنی و د نقش قدم اونمو بوری، بلده مردم خو کار کنی. سپاسگزار. در اینجا من آدرس دیجیتال هزارستان را گذاشتم. digitalhazaristan.com سایت رسمی شی هست. یک برنامه استراتژیک بلند مدت هست که ما بخیر بتانیم یک اکوسیستم برای هزارستان خودمان جور بکنیم، جایی که تعامل معنادار و کاربردی، meaningful and functional interaction باشه بین هزاره و نهادهای هزارگی. به هر حال سپاسگزار. حالی تقریبا 2 ساعت شد، 2 ساعت بیشتر شد همراه مهمان ما بودین. گپای شما را شنیدیم، بسیار گپای مهمی ره زدین. امیدوار هستم که هزاره ها در نقطه نقطه جهان که هستن این گپا را با دقت شنیده و درس بگیرن و ما بتانیم آینده بهتری را برای مردم خودمان داشته باشیم. بازم در آخر آقای نادرعلی، اگر گپ باز دارین بفرمایین و وگرنه تا دیدار بعد بخیر خداحافظی کنیم. امی ما گفتم یک وضاحت کردم که ما کدام امی رهبر نیم یا لیدر نیم یا یگو ایتر کیته نفر که فقط یک درد دل از ما استه. یک از امو که تورهای دل از مه استه که مقصد ما می‌خواستم توسط چینل شمو که مو بیتنی د شنونده و بیننده ره مو امی گپای خو برسندنی برای ازونا. یعنی یک کټه گپ استه. بس برای ازی خود مه یک آدم بسیار کوچیک استم، بسیار ریزه استم. گفتم که یک از خدمتگزار مردم خو استم دیگه. خدا کنه که مردم امی ره مری چی کنه دیگه. سپاسگزار شمو استم، شکریه شمو ره ادا مونم، تشکری مونم که شمو بسیار خدمت مونین، قوما را نزدیک مونین، د طرف یک پلتفرم اینالی غدر گپا موشه، رابطه پیدا موشه، یک قد دیگه تماس می‌گیره، اینالی انشاءالله ازی دلا نزدیک موشه. تشکری شمو مونم که ایره کمال شمو استه، چینل شمو، توسط شمو که شمو ای کار را پیش مبرین، مو تشکری شمو مونین. بس آخر فقط یک شعری خوردک استه که موگه نغمه کجا و من کجا، ساز سخن بهانه است. نغمه کجا و من کجا، ساز سخن بهانه است، سوی قطار می‌کشم ناقه بی زمام را. دیگه فقط قد امزی تشکری شمو ره مونم، مو ره دعوت ددین، تنظیم نسل نو هزاره مغول را. گاهی گاهی رفیقا موگه مو دست مو نمک نداره، مردم خلاف موکنه. مگه ما موگم نه، حالی شکر خدای مردم تنظیم را کلو تشویق نه، تنظیم را کلو خوش داره و مو تمام مو باید هر اداره که د منی آزره است خوش داشته باشی، اونا را تشویق کنی تا که اونا خوبتر کار کنه. غلطی از تمام مو موشه، غلطی ها را ریزه پیزه، غلطی ها را صرف نظر مونی، اور نمی‌گیری، امو کارهای خوب شی ره اپریشیت مونی، سر شی لخشم مونی که تا او بیشتر کار کنه. دیگه امو رقم انشاءالله تمام مو یک دیگه توی دل یک دیگه خو جور شنی، دستگیری یک دیگه کنی. دیگه بسیار تشکر آقای میر کامران میر هزار، بسیار تشکر، سلامت بشی. از طرف تنظیم نسل نو هزاره مغول، از طرف تمام ممبران شی، اعضای شی، کابینه شی، ما مشکور شما هستم. از شما هم سپاس فراوان. شما یکی از بزرگان هزاره هستین در پاکستان و در همه جای جهان، یکی از بزرگان ما هستین. سپاس از فعالیت های شما. من از طرف خود و بینندگانمان تشکری خاص می‌کنم از شما و همچنین از تنظیم که بیش از نیم قرن است که برای مردم هزاره تلاش می‌کنه و همچنان یکی از تاثیرگذارترین نهادها و سازمانهای هزاره می باشه. و باز هم سپاسگزار، از بینندگان عزیز هم سپاسگزار که بیشتر از 2 ساعت از همراه ما هستند و امیدوارم روز و روزگار خوبی داشته باشن. خدا یار همگی. تشکر، بسیار تشکر، سلامت باشید. به امان خدا. خدا نگهدارت.